أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب لا يبيع على بيع أخيه ولا يصوم على صوم أخيه حتى يأذن له أو يتركه. مانا بۇ بىر بابتۇر. ساتمايدۇ. بۇ ساتقۇچى ئادەم، يەنى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى مانا بەيئىسىگە، قىلغان سودىسىنىڭ ئۈستىگە ساتمايدۇ. ۋە يەنە خېرىدار بولمايدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى خېرىدار بولغان مېلىنىڭكى ئۈستىگە يەنە ئۈستىلەپ، بۇنداق خېرىدارچۇ بولمايدۇ. ھەتتاكى تەرك ئەتكەي بۇ ئادەم ئۇنىڭ ئۈچۈن نېمە؟ ھەتتاكى ئىزنى بەرگەي. مانا بۇ ئادەم ئۇ خېرىدار بولغان ياكى ساتماقچى بولغان ئادەم ئۈچۈن ياكى ئۇ ئادەم ياكى تەرك ئەتكەي. يەنى ئالماقچى بولغان، ئالىمەن دېگەن ئادەم ياكى خېرىدار بولۇپ بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنى تەرك ئەتكۈچىلىك بۇنداق بىر ئىشنى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى مانا بۇ ئىشنىچۇ قىلالمايدۇ دەيدۇ ئەمدى. مانا ھازىر بۇ بابتا ئاساسەن، مانا بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئۆز ئوتتۇرىسىدا ئېلىم-سېتىم، تىجارەت ئىشلىرى قىلغان ۋاقتى ئۆزىدە مانا قانداق ئىشنىچۇ قىلىشچۇ كېرەك؟ مانا قانداق ئەخلاق، ئاداب-ئەخلاقتا بولۇش كېرەك؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. ئەمدى بۇ يەردە ساتالمايدۇ، يەنى ساتمايدۇ. بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى بەيئىسىنىڭ ئۈستىگە دېدى. ئەمدى بۇ بەيئى، بەيئى دېگەن نېمە گەپ؟ يەنى ئېلىم-سېتىمدىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىنىچۇ قىپ بولدى. بۇنىچۇ قىپ بولدى. يەنى ئالدىڭىزمۇ ئالدىم، ساتتىڭىزمۇ ساتتىم دېگەن گەپ قىپ بولدى. قىپ بولغاندىن كېيىن بۇ ئادەملەر ئىككى تەرەپ بۇ يەردە بىر مەسلىھەت قىلدى. بىر ئىككى كۈن يا بىرەر كۈن يا ئۈچ كۈنگىچە بىر مەسلىھەت قىلدى دېگەن ئاساستا مۇشۇنداق كېلىشتى. يەنى بۇ ئالىدىغان ئادەممۇ مانچە پۇل بېرەي دېسە، ساتقان ئادەممۇ ماقۇل دېدى. ھەم ئالىدىغان ئادەممۇ ساتىدىغان ئادەمنىڭكى مېلىنىڭكى ھەممىنىچۇ كۆردى. كۆرۈپ تۇرۇپ ئىككىلىسى ئۆزى رەسمىي ئەقىدچۇ باشى چىگىلدى. يەنى ئالدىم، ساتتىم دەپ. لېكىن يەنە بىر شەرت بار. ئۇ شەرت قاۋۇ؟ بىر ئويلىنىپ باقىلى دەپتۇ ھەر ئىككىلىسى ياكى بولمايدۇ بىرسى. ياكى ئالغۇچى ياكى ساتقۇچى، مەن بۇ شۇ پۇلغا ساتقۇچى بولغان ئادەم، قېنى بىر ئويلىنىپ باقاي، يا مەسلىھەت سېلىپ باقاي ئۆيدىكىلەرگە. ئالغان ئادەممۇ ياكى مەن بىر مالنى ئۇ يەر بۇ يەرگە بىر سوراپ باقاي، ياكى بىر ئويلىنىپ باقاي دەپتۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى بىر ئادەم ئۇقۇپ تۇرۇپ، يەنە بىر ئادەم ئۇقۇپ تۇرۇپ، ئارقىدىن نېمە دەيدىغان گەپ؟ ئارقىدىن ئالىدىغان ئادەمنىڭ ئۆزى ساتىدىغان ئادەمگە، ۋوي، ما مالنىڭكى ئۆزىنى ما ئادەمگە 80گە بېرىپسەن، مەن 100نى بېرەي دېيىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ قەتئىي ئەمەس. قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى يەنە بىر ئەمدى ساتىدىغان ئادەم قوپۇپ، يەنە بىر ئادەم، يا ساتقۇچى بولغان، ئالغۇچى بولغان ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا رەسمىي كېلىشىپتىكەن. لېكىن ئويلىشىپ باقىلى دەپتۇ. ئويلىشىپ باقىلى دېگەن ۋاقىت ئۆزىدە يەنە بىر مېلى بار ئادەم قوپۇپ، ۋوي، ساتقان ئادەمنى قەشقەر، ۋوي، نېمە دەيسەن، ما مېنىڭ مېلىم بەك ياخشى، مەن ما ئادەمنىڭكى ئەرزان بېرىمەن دەپتۇ. دېگەن بولسا، مانا بۇنداق ئىشنىڭكى قىلىشنىڭكى ئۆزى نېمە ئىسلام دىنىمىزدا قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ئەينەن نېمە بولغان بولىدۇ؟ ھارامچۇ بولغان بولىدۇ. يەنى ئارقىلاپ، يا ئالىمەن، يا ئارقىلاپ ساتىمەن دەپ ئۇ سودىنىڭكى ئۆزىنى بۇزۇپ، يەنى كېلىشىپ بوپتىكەن. بۇنداق قىلغان ۋاقتىدا جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى ھارام ئىشنىچۇ قىلىدۇ. ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزىنى توغرا قىلىش ئۈچۈن يا ئۇ ئادەم، ھە، بوپتۇ، ئالماقچى بولغان ئادەم، ھە، بوپتۇ، ئالمايدىغان بولۇپ قالدى. ھە، بوپتۇ، سەن ئالساڭ ئال دەپتۇ. ياكى نېمە قىلماقچى بولغان ئادەم، يەنى ساتماقچى بولغان ئادەم قوپۇپ، يا مەن ساتمايدىغان بولۇپ قالدىم. سەن ئۇ ئادەم مال لازىمكەن، سەن ئۇنىڭغا سات دەپتۇ. ياكى بولمايدۇ، ئىككىسىنىڭكى بىرسى تەرك ئېتىپتۇ. بۇ ئەمدى ئويلاشقىمۇ نېمە قىلغانتۇق، ھەم ئالمايدىغان بولدۇم ياكى ساتمايدىغان بولدۇم دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا ئالغۇچى ۋە ساتقۇچى بولغان يەنە بىر ئادەم، يەنى قايسى تەرەپتە بولسۇن، يا ساتقۇچى بولغان ئادەم، ھە، ئادەمنىڭ مېلىنى ئەمدى سەن ئالالمىدىڭ، ئالغۇچى سەن كەلسەڭ مەن بېرەي. ياكى بولمايدۇ، ئالماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى، ئا ئادەم مالنى، نېمە قىلمىدى، ئا ئادەم ماڭا مالنى بەرمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن سەنچۇ بەر، سەن سات ياكى دېگەندەك مۇشتا ئىش ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئۆزىنىڭكى قېرىندىشى دېدى. بۇ يەردە ئۆزىنىڭكى قېرىندىشى قاۋۇ؟ مۇسۇلمان قېرىندىشى. يەنە باشقا رىۋايەتتە، مانا، ئەلا بەيئى ئەخىھى ئەلا بەيئىل مۇسلىم. يەنى، لا يەبىئۇل مۇسلىمۇ ئەلا بەيئىل مۇسلىم دېگەن باشقا رىۋايەت ئوپئوچۇقچۇ بار. ئەمدى بۇ يەردە مۇسۇلمان بولغان ئادەم يەنە بىر مۇسۇلمان بولغان ئادەمگە بۇنداق بىر ئىشنىچۇ قىلالمايدۇ دېگەن نېمە گەپ. بۇ يەردە ئەمدى مۇسۇلمان دېگەن گەپ بولسىمۇ، لېكىن بۇ ئام. شۇنىڭدەك مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ياكى مۇسۇلمان مۇسۇلمان بىلەن بولسۇن، مۇسۇلمان كاپىر بىلەن بولسۇن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنداق بىر ئىشنى ئىككى تەرەپ كېلىشىپ بولغان بولسا، كېلىشىپ ئويلىشىپ باقىلى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىر ئادەم تۆپىلەپ، يا ئالغۇچى يا ساتقۇچى تۆپىلەپ كىرىپ بۇنداق بىر ئىشنى قىلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكام مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا ئىسلامىي دۆلەتنىڭ ئىچىدە ياشاۋاتقان ئادەملەر بولسا، مانا ھەممىسىگە نېمە؟ ئىسلام دىنىنىڭكى ئەھكامى يۈرىدۇ. شۇنىڭدەك يەنە باشقا يەرگە بارغان ۋاقتىمىزدىمۇ مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن، مەيلى ئىسلام دۆلەتنىڭكى سىرتىدا بولسۇن، باشقا يەردە بولسۇن، بۇ ئادەم ئۆزىنىڭكى ئېتىقاد قىلغان دىنىغا ئاساسەن، قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن نېمە دەپ بۇيرۇغان بولسا، شۇنى قىلىش مۇكەللەپ. ئۇنى قىلىش نېمە ئۇ؟ مۇكەللەپ. ئۇنى شۇ بويىچە ئەمەل قىلىشچۇ كېرەك. ئۇ، ما كاپىركەن، ئۇنداق بولسا مانا ئاپىرىپ مۇنداق قىلىۋالدى دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. ۋەينا خېرىدار بولمايدۇ بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى خېرىدار بولۇپ بولغان مالنىڭكى ئۈستىگە مەن ئالاي دەپ ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى سامە يەسۇمۇ سەۋم دېگەن گەپنىڭكى ئۆزى ئىككى خىل مەنىدە كېلىدۇ. بىرسى يايلاش، يەنى، ئۇلاغ-قارىنىڭ ئۆزى يايلاقتا يايلىغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى سامە يەسۇمۇ دەپمۇچۇ ئىشلىتىدۇ. يەنە بىر مەنىدە، سامە يەسۇمۇ دەپ كەلگەن ۋاقتىدا خېرىدار بولۇش. خېرىدار بولۇش دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى بۇ خېرىدار بولۇش دېگەن گەپ. خېرىدار بولۇش دېگەن گەپ، ھەر ئىككىلىسى، سودىدا كېلىشىپ، ھە، بولدى، مەن ئالاي. ئا ئادەم قوپتۇ، مەن سىلىگە ساتاي، دەپتۇ. لېكىن ئەقىدنى قىلماپتۇ. ئەقىدنى قىلماي، يا مانچە پۇل، ئانچە پۇلچۇ دېمەپتۇ. ئەمما يۇقىرىقىدا رەسمىي ئەقىدنى قىلىپ، باھانى بەكىتىپ، لېكىن قىلىپ بولغاندىن كېيىنمۇ ئۇ چاغدا بىر ئويلىشىپ باققىلى، يا مەن بىر سۈرۈشتە قىلىپ باقاي دېگەنلىدەك دېگەن گەپ. ماۋۇ ئەقىد قىلماپتۇ، يەنى ئالدىم، ساتتىم، مانچە پۇلغا دەپ ئۇنى قىلماي، لېكىن باھاسىنى، مالنى، باھاسىنى دېيىشىپتۇ، مالنى كۆرۈپتۇ، ئالغۇچى ئادەمنىڭ ئۆزى. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ئىشتىكى ئۇنى نېمە دەيمىز، ئۇنى ئەرەبچىدە سەۋم، يەنى خېرىدار بولدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدىمۇ ئەقىد قىلماي تۇرۇپ، يەنى ئالدىم، ساتتىم دەپ رەسمىي قول، ئۇرۇشۇپ، سىقىشىپ قىلىشتىن بۇرۇن، مانا سىقىشتىن بۇرۇن بۇ ئادەم ھەممە نەرسە بەكىتىپ بوپتۇ. بەكىتىپ بولغاندىن كېيىن بۇ ئادەم يەنە بىر ئادەم ئوقۇپ، ۋوي، بۇ قانداق قىلىقلىرى بۇ؟ بۇنىڭكى مېلى دېگەن ئانداق، مانداق، ھەم قىممەت ئېلىپلا، مەن ئەرزان بېرەي، مېنىڭ مېلىم ياخشى دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭدەك ئەگەر ھېلىقى ساتقان ئادەمنىڭكى، يەنە بىر مېلى بولغان ئادەمنى قوپۇپ، ۋوي، نېمە قىلغانلىرى، بۇ ئادەمنىڭ مېلى جا، جا بولغاندىن كېيىن، ئۇ چاغىڭىزدا مېنىڭ مېلىم دېگەن جىڭ، مەن سىزگە ئەرزان بېرىمەن دەپ، مېنى ساتقۇچى ئادەم سېتىۋالغۇچى ئادەمگە قايتىدىن يەنە نېمە قىلىشنىڭ ئۆزى، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇلار نېمە ئۈچۈن؟ بۇلارنىڭ ئۆزى قالاپ تۇرۇپ بىر ئىنساننىڭكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزىگە ئېتىبارسىز قاراش. شۇنىڭدەك ھەر ئىككىلىسىنى مەخپىي ھالەتتە ھەر ئىككىلى تەرەپنى ئۆزى نېمە قىلىش؟ بۇنى ئالداش. مانا ئالداشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىش ئارقىلىق ھەر ئىككىلىسىگە، يەنى ئالغۇچى ياغىن دېسەك، ئۇ ئالغۇچى ۋە ساتقۇچى دېسەك، ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە سودا بۇزغاندىن كېيىن بولىدىغان سودىنىڭكى ئۆزىنى بۇزۇش ئارقىلىق ئۇنىڭغا زىيان يەتكۈزۈش. بۇ زىيان يەتكۈزۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىش بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ئىسلام دىنىمىز مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزىنى بۇنداق قىلىشى ئۆزى نېمە قىلدى؟ توستى. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، يەنى خېرىدار بولۇپتۇ، باھاسىنى دېيىشىپتۇ، لېكىن ئۇنى ئالدىم دەپ رەسمىي قەيت، يەنى ئەقىدچۇ قىلماپتۇ. قىلماي، قانداق قىپتۇ ئۇ ئادەم؟ يا بىرسى ئالمايدىغان بوپتۇ. ئەمما ئالما دەپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ سەن ئالغىن، مۇشۇنداقمۇ دېيىشكەنتىم. ئۇنداق بولغاندا مەن ئالمايدىغان بولۇپ قالدىم. سەن ئالغان بولساڭ ئال. يا بولمايدۇ، ئالىدىغان ئادەم ئالىدىغان، ساتىدىغان ئادەم بولمىغان بولسا، يەنە بىر ساتىدىغان ئادەم بولغان بولسا، سەن ئۇنى نېمە قىلىسەن؟ سەن سېتىۋالغىن مېنىڭنى. مەن ساتمايدىغان بولۇپ قالدىم دېسە، ئاندىن كېيىن نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ھەقىقىي مۆمىن مۇسۇلمان ئىكەنلىكىنى مانا مۇشۇنداق مۇئامىلىدىچۇ بەلگىلىنىدۇ. ھازىر ئاغزى چىقىپ بەي قىلىپ بولغان نەرسىنىڭ ئۆزىنىمۇ مانا شەرئىي تەرەپتىن بەرگەن، مانا 3 كۈنلۈك مانا ئىختىيار قىلىشتىن ئىبارەت بولغان ئاش ۋاقىتنىڭ ئۆزى ئۆتۈپ كەتسىمۇ، ھەم شەرتنىڭكى ئۆزى بەلگىلەپ، شەرتنىڭ ئۆزى شۇ دېگەندەك بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن كىچىككىنە بىر پايدا مەنپەئەتىنى دەپ، مۇشۇنداق مانا ئۆزىنىڭكى ئىمانىغا زىت، ئىسلامىغا زىت، قۇرئانىغا زىت ۋە ئىشىنىۋاتقان ھېدىسىنىڭكى ئۆزىگە زىت مۇشۇنداق ئىش قىلىۋاتقان، مەن مۇسۇلمان دەپ داۋا قىلىۋاتقان، قاراپ باقسا، مەن ھەممە نەرسىنى قىلىۋاتقان، سىرت تەرەپتىن، تاشقىرى تەرەپتىن قاراپ باقساق، شۇنداق مۇسۇلماننىڭ نېمىسى تۇرىدۇ. ئەمما مۇئامىلە كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئىشنى شۇ ئارىمايدۇ. مانا بۇ ئىشنى ئارىمىغاندىن كېيىن، مانا بۇ قۇرئانى كەرىمدىكى يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئۇدخۇلۇ فىسسىلمى كاففەتە دېگەن ئايەتكە ئۇيغۇنچۇ ئەمەس. شۇڭا قۇرئان ۋە ھەدىسنىڭكى مەلۇم بىر قىسمىگە ئىمان كەلتۈرۈپ، مەلۇم بىر قىسمىغا ئىمان كەلتۈرمەكنىڭ ئىپادىسى. بۇ نېمە؟ يەھۇدىيلاردىن ئىبارەت بولغان تەھرىپ. بۇ تەھرىپ بولغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاللا تائالا شۇ يەھۇدىيلار ئاشتاق قىلغاندىن كېيىن، تارىختىن بۇيان نېمە قىلدى؟ بۇنى ناھايىتى خارلاپ، ۋەيرانچۇ قىلدى. ئۇ بىچارىچۇ قىلدى. مانا سۈرگۈن قىلدى. پەقەت ئاللا تائالا تەرەپتىن ياكى مەلۇم بىر ئىنسان تەرەپتىن، ئاندىن كېيىن بۇنىڭدا، ئاندىن كېيىن بوپتۇ دەپ ئىچ ئاغرىتىپ مۇنداق قىلغان بولسا، بولمىسا ئۆزى ياشايدىغان بولدى. بولمىسىچۇ، داۋاملىق سۈرگۈن ھالەتتە، ئاشۇنداق بىچارە ھالەتتە، ھەسەت كۆرىدىغان، دۈشمەن كۆرىدىغان، ئۆچ كۆرىدىغان ھالەتتە شۇنداق ياشايدۇ. مانا بۇنىڭكى ئاش سەۋەبى بولۇشى مۇشۇ سەۋەبتىن بولغان. مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. يۇئمىنۇ بىبەئز ۋە يەكفۇرۇ بىبەئز دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. شۇڭا لۇئىنۇ، يەنى مۇشۇ ئىشنى قىلغانلىق سەۋەبىدىن، مانا، فەبائۇ بىغەزەبىن مىنەللاھ، ئىللا بىھەبلىن مىنەللاھ ۋە ھەبلىن مىنەنناس دېگەن ئايەتچۇ مۇشۇ. بىزگىمۇ مۇشۇنداق بولۇشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. بۇنىڭدىن نېمە قىلالمايدۇ، مۇشۇنداق يۇرتىمىزغا بارالماي، سۈرگۈندە بولۇپ، ۋەيران بولۇپ، ئاشتاق بولۇشنىڭكى بىر سەۋەب، سەۋەبى جىق. بۇنىڭكى بىرسى مۇشۇنىڭدىن ئىبارەتچۇ شۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق مۇئامىلىچۇ بەلگىلىنىدۇ. ناماز ئوقۇيدۇ زادى. زادى ناماز ئوقۇيدۇ، زاكاتنى بېرىدۇ. ئۇ ئىسلام دىنىمىزنىڭكى سىمۋول. بۇ سىمۋولنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئاساس، مانا مۇئامىلە قىلغان نېمىلىرى بار، ئىش بار. بۇ يەردە ئاپىرىپ ناماز ئوقۇدۇم، مەن زاكاتنى روزا تۇتۇپ قويدۇم، ئال يىلدا دەپ. مانا ۋاقتىم يەتسە ياكى پۇلۇم بولسا، بىر ئۆمرۈم بىر قەدەر ھەج قىلىپ قويدۇم، مەن شۇنىڭ بىلەن جەننەتكە كىرىپ كەتتىم، مۇسۇلمان بولۇپ كەتتىم. توغرا، سىز مۇسۇلمان بولىسىز. مۇسۇلمانلارنىڭكى بىر بەلگىسى بۇ. ئىسلام دىنىمىزدىكى زاھىرىي كۆرۈنگەن بىر ئادەمنىڭكى مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى، مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر ئىپادە، بىر سىرتقى كۆرۈنۈشى، بۇ ئالامەت. ئالامەت بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ھەممىسى شۇ بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە نېمىلەر بار؟ جىق ئەھكاملار بار. ئاندىن كېيىن بۇ شۇنى قىلىسىز، شۇنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەقىقىي مانا كامىل، مۇكەممەل مۇسۇلمان بولىسىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا تائالانىڭ قىلغان ۋەدىسىنىڭ ئۆزى سىزگىچۇ بولىدۇ. بولمىسا شۇ، بولمىسا بىز ھەر ناماز ئوقۇۋاتىمىز، بالىلىرىمىز ئوقۇۋاتىمىز، شۇنداق دىيانەتلىك بىزدەك بىر ئۆتكەن بىر مىللەتمۇ، مانا يەر شارىنىڭ سىرتىدا بىزدىن باشقا يەردە ئانچىمۇ يوق. شۇنداق ھالەتتە. نېمە ئۈچۈن بۇ كۈنگە قالدۇق؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئىسمائىل. دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مالىك، مالىك بولسا نافىدىن، نافى بولسا ئۇبەيدۇللا ئىبن ئۆمەردىن، رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ساتمايدۇ، مانا سىلىنىڭكى بەزىڭلار ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى قىلىپ بولغان بەيئىسىگە ئۈستىگە بېرىپلا، مەن تۆپىدىن كېپلا، ۋاي مەن بېرەي، مەن ئالاي دېگەن بۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ دەيدۇ. ئەمما بۇ يەردە لا يەبىئۇ دېگەن جۈملىنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى جۈملە خەبەرىيە، يەنە بىرسى جۈملە ئىنشائىيە. بۇ يەردە ئەمدى ھازىر زاھىرنىڭكى ئۆزى جۈملە خەبەر، نېمە؟ جۈملە خەبەرى. يەنى سىلىنىڭ بەزىڭلار بەزىنىڭ ئۈستىگە بۇنداق ئىشنى قىلمايدۇ دېگەن، قىلما دېگەندىن ئۇنىڭكى نېمىسى نېمە؟ نەھيىسى پەۋقۇلئاددە يۇقىرى. يەنى ما ئىشنى قىلمايدۇ ما ئادەم يا ما بالام دېسەك، نېمە دېگەن گەپ؟ ئا بالىنىڭ ئۆزىگە رەسمىي ئىشىنىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئا خەۋەرنى بېرىدىغان گەپ. بولمىسا شۇ قىلما دېگەن گەپ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە لەپزىنىڭ ئۆزى، بۇ يەردە خەبەر بولسىمۇ، لېكىن بۇ نېمە ئۇ مەنىنىڭكى نېمە؟ نەھىنىڭكى، ئىنشانىڭكى مەنىسى مەنە ئېيتىمىز. يەنى ساتمىسۇن، ساتمىسۇن، ساتماڭلار. سىلىنىڭكى بەزىڭلار بەزىڭلار قىلىپ بولغان سودىنىڭكى ئۈستىگە ئۈستىلەپ بېرىپ، ئارقىلاپ بېرىپ، مانا بۇنداق بىر سودىنى شۇ قىلماڭلار دەپ مۇشتاق دېدى دەيمىز. ياكى لا يەبىئۇنىڭكى ئۆزى، بەزى رىۋايەتتە لا يەبىئ دەپ مۇنداق كېلىدىكەن. ئەمما يەنە لا يەبىئۇ دەپ كەلسىمۇ، ئۇ چاغىڭىزدا نەھىي بولۇپ، ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە ئەسلى نەھىي بولغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى ئاخىرى، كەلىمىنىڭ ئاخىرى ساكىن بولىدۇ. ساكىن بولماي ئۇ ۋاقتىمىزدا نەھىي، نەپىي ئوخشاش پەش ئوقۇلغان بىر ئادەتچۇ باركەن. شۇنىڭغا قارىتا شۇڭا لا يەبىئۇ بەئزۇكۇم دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ دەپچۇ قارايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلدى بىزگە سۇپيان، دېدى سۇپيان. ھەدىس بايان قىلدى بىزگە زۆھرى، زۆھرى بولسا سەئىد ئىبن مۇسەييەبتىن. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى ساتقاي، ھازىر بولغان ئادەم، بادى بولغان ئادەم ئۈچۈن سېتىپ بۇنى نېمە قىلدى؟ ئۇنى توستى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دېدى دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر دېگەن نېمە؟ ھەزەرە يەھزۇرۇ ھازىرۇن دېگەن ھازىر مۇشۇ يەردە بار دېگەن گەپ بولدى. يەنى بار دېگەن گەپنىڭ ئۇ بولسىمۇ، لېكىن ھازىر دېگەن گەپ، يەنى بىر قانچە ئادەمنىڭ ئۆزى بىر يەردە توپلىشىپ، ئۇيۇشۇپ، ياشاپ، شۇ ئارقىلىق ئاشۇ مەدەنىيەت يارىتىش ئارقىلىق بۇ يەردە ئىنساندەك ياشىغان ئادەمنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ھازىر. يەنى ھازارات، مەدەنىيەت، يەنى ئىنسانلار نېمە بولدى دېگەن گەپ. مانا بۇ ئادەم، يەنى شەھەردە ياشىغان ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ ھېلىقى چۆل جەزىرىدە، تارىم، شۇ يىراق يەرنىڭكى ئۆزىدە ياشىغان ئادەم ئۈچۈن نېمە قىلمايدۇ؟ مانا ئۇنداق بىر ئادەمنى سېتىشتى نېمە قىلدى؟ ئۇنىڭدىن توستى دەيدۇ. ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى توستى. يەنى بۇ قانداق؟ يەنى شەھەرنىڭكى سىرتىدا ياشاۋاتقان ئادەمنىڭ ئۆزى، يەنى شۇ بايابان، شۇ يايلاق، ئاشۇنداق يەرنىڭ ئۆزىدە، بۇ ئادەم شەھەرگە بىر ئادەم بىر نەرسە ئەكەلگەن بولسا، شەھەرلىك ئادەمنىڭ ئۆزى، ۋوي، مەن ئەكەلسەم مالنىڭكى ئۆزىنى، مەن مالنىڭكى ئۆزىنى مەن ئەكىپ، مايا مېنىڭ قېشىمغا قويۇپ قويسا، قويۇپ قويۇپ، بۇ مالنىڭ ئۆزى بىر مەزگىل ساقلاپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلسا، بۇنى مالنىڭكى باھاسى ئۆسكەن ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن ساتسىلا دېگەن بۇنداق بىر ئىشنىچۇ قىلالمايدۇ. بۇنداق ئىشنىچۇ قىلسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ. سىرتتىن كەلگەن، شەھەرنىڭكى سىرتىدا كەلگەن ئادەمنىڭ ئۆزى، شەھەردە كەلگەن ئادەمنىڭ ئۆزىنىڭكى مېلىنى شەھەرلىك ئادەمنىڭ ئۆزى بازارغا كېلىشلىك ئالدىدا، ئالدىغا چىقىپ، ياكى چىقسىمۇ، ئۇ ئادەم بازارغا بېرىشنىڭ ئالدىدا، ما مالىڭ ما بەرسىلە، ماڭا بېرىش ئارقىلىق مەن سېتىۋالاي دەپ، بازاردىكى بولۇۋاتقان باھادىن ئەرزان ئېلىش ئارقىلىق، مانا ئا ئادەمنىڭ ئۆزىگە زىيان يەتكۈزۈش ئىشىنىچۇ قىلمايدۇ دەيدۇ. بۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ ئۇنىڭدىن توستى. ۋەلا تەناجەشۇ. ۋە كۆپتۈرۈپ، قىزىقتۇرۇپ، كۈشكۈرتۈپ نېمە قىلماڭلار، ساتماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە ۋە دېدى، ۋەنى توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ توستى؟ ۋە قالە دېگەن گەپ. ۋە توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەلا تەناجەشۇ. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانى ھازىرنىڭكى بادىغا نېمىكەن توستى دېگەن بىر گەپ تۈگىدى. ۋەلا تەناجەشۇ دېگەن گەپ ما گەپ مۇناسىپ كەلمەيدۇ. ئاندىن كېيىن توستى، شۇنىڭدىن كېيىن دېگەن گەپ. ئۇ توستى بۇ يەردە دېگىلى بولمايدۇ. يەنى شۇڭا بۇ يەردە ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە نېمە دېدى؟ لا تەناجەشۇ دېدى دەپ بۇ يەردە بۇنى تەقدىر قىلىمىز. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۈشكۈرتۈپ سېتىشماڭلار، ساتماڭلار مېلىڭلارنى دەپ مۇشتاقچۇ دېدى. ئەسلى نەجەشنىڭكى ئۆزى، ئەسلى بىر نەرسە، يەنە بىر نەرسە قىزىقتۇرۇش ئارقىلىق، ئۇ ئادەمنىڭكى ما نەرسە قىزىقتۇرىدۇ. قىزىقتۇرغان ۋاقتىدا ئۇ ئادەم ئۇنى ئۆزىچە قىلمايدۇ. باشقا ئادەمنى قىزىقتۇرىدۇ. ياكى بولمايدۇ، ئىتنىڭكى ئۆزىنى بىر-بىرسىگە تالاشقا سېلىپ، ئاشۇنداق قىزىقتۇرۇپ، ھە، دەپ مۇشۇنداق قىلغانلىقىنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا نېمە دەيدىكەن ئۇنى؟ نەجەش دەيدىكەن. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئەمدى ئۆزىنىڭكى ئۇ مالنى ئېلىش مەقسىتى يوق. يەنى يا مالنىڭكى ئىگىسى بىر قانچە ئادەم بىلەن دېيىشىپ، مانا قانداق قىلىدىغان گەپ؟ ئۇنى دېيىشىپ، ۋاي، ھازىر مېنىڭ سېتىلمايۋاتىدۇ. ياكى بولمايدۇ، شۇ مالنى سەن ساتقان باھادا بولۇپ، ۋاي، بەك چىقىپ كېتىپتۇ، ۋاي، ما مالنى ئالغىن، ئوبدان دەپ ئېلىپ بېرىپ، مۇشۇنداق خەقنى كۈشكۈرتۈپ، مېنى قىزىقتۇرۇپ، مۇشۇنداق قىلىپ بەرگىن. مانا سەن ئالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەق سەندىن دوراپ، بۇ مالنى نېمە قىلىدۇ؟ ئالىدۇ دەيدىغان گەپ. مانا بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن مۇشۇنداق نېمە قىلدىم دېدى دەيدۇ. ئەمدى بۇ گەپكە ئاساسەن، بۇنداق ئىش بارمۇ؟ بار. بۇ ئىشنىڭ ئۆزى، مەسىلەن، بىر ئادەم، قانداق بىر سودا بولسۇن، ئۇ مالنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ئالغۇسى يوق. لېكىن باشتىكى يەنە بىردىكى، يېنىدىكى ئادەملەرگە بۇنى قانداق قىزىقتۇرىدىغان گەپ. ئۆزى ئالمايدۇ، ئەمما قىزىقتۇرۇپ، ۋاي، ئالسىلا دەيمەن، بەك ياخشى، ئوبدان مال، ھېچقانداق چاتاق يوق. ياكى بولمايدۇ، ئۆزى ئالمىسىمۇ، مەن ئالغانتىم بۇنى، ئېلىپ ئىشلەتكەن، شۇنداق بىلەن دەيدۇ. دەپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ سېتىۋالغان ئادەمنى ئالداش. مېنى قىزىقتۇرۇش، ئالداش ئارقىلىق مېنى نېمە قىلىدۇ، بۇنى زىيان يەتكۈزىدۇ. بۇنداق ئىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئۇ؟ ھارام. مەيلى ئۇ مالنىڭكى ئۆزى ئۇ ئادەم بىر يەردىن كېلىشسۇن ياكى شىركەتتە نېمە بولسۇن ياكى قىزىقتۇرۇش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشنى شۇ قىلسۇن. مانا بۇنداق ئىش بارمۇ؟ بار. ھازىر بۇنىڭ شەكلى ئۆزگىرىپ، زەنجىرسىمان ئارقىلىق قىلىنىدىغان بىر سودا بار. شۇ سودىنىڭ ئۆزى ئەگەر بۇنى ئالمايدۇ، ئالمايدۇ. ئەمما شۇ شىركەت يا شۇ ئادەم بىلەن دېيىشىپ قىلىدۇ. لېكىن دېيىشىپ بىللە بۇ مالنىڭكى ئۆزى ناھايىتى ئوبدان داڭلايدۇ ئەمدى. ئەمدى ئەمەلىيەتتە ئۆزى بار نەرسىنى دېسىغۇ ياخشى. بۇ مالنى داڭلاپ، ۋاي ئانداق قىلىدۇ، ۋاي مۇنداق قىلىدۇ، سىلى دېگەننى، بۇرۇنقىدىن 10 ياش شۇنداق، گۈزەللەشتۈرۈۋاتىدۇ، كىچىك كۆرسىتىۋاتىدۇ، يا يۈزلىرىدە ھېچقانداق، مانا ھېچقانداق بىر، ھېلىقى پۇل يا، يۈزلىرىنىڭكى پۇرۇشۇپ قالغان ياكى مۇنداق قۇرۇق چۈشكەن بىر نەرسە ھېچقانداق قىلماي، كۆرمىدىمۇ مېنى، مېنىڭ يۈزۈمنى، مەن ئانىڭ يۈزىنى كۆرمىدىمۇ دەيدىغانلىدەك، مەن مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ، بۇ دۇرۇس ئەمەس. چۈنكى بۇ نېمە قىلىش؟ ئالداش. ئەمما ئەمەلىيەتتە شۇنداق بولسىغۇ مەيلى. بۇ نەرسىنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىت ئۆزىدە، مانا بۇ، بۇنداق بىر بۇيۇملارنىڭ ئۆزىنى نېمە قىلىش؟ كۆپىنچە ۋاقىت ئۆزىدە بۇ ئالداش. مەلۇم بىر 2 سائەت ياكى بىرەر كۈن بولسىمۇ 2-3 كۈن ئۇنىڭكى ئەسلى يېنىپ قالىدۇ. ھەم شۇنىڭغا ئالدىنىپ ئاياللارنىڭ ئۆزى قانداق قىلسام ئاشۇنداق بولىمەنكى دەپ ئاشۇنداق قىلغان. ئەمما شۇنداق بولسىمۇ بۇنداق بىر ئىشقا ئالاھىدە دىققەتچۇ قىلىش كېرەك ئەمدى. ئۇنى ساتمايدۇ. بىر ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى بەيئىسىنى ئۈستىگە نېمە قىلمايدۇ، ساتمايدۇ. بۇ يۇقىرىقى دېگەن مەزمۇنغا ئوخشاش. ۋە لايىق بولمايدۇ. مانا لايىق ئىكەنلىكىنى بىلدۈرمەيدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى لايىقىنىڭكى ئۈستىگە. بۇنداق بىر ئىشنىچۇ بىر ئادەمچۇ قىلمايدۇ دېدى. ئەمدى ما يەردە خەتەبە يەختۇبۇ، يا خەتەبە يەختۇبۇ خەت دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ بىر ئوغۇل بالا قىز بالىغا مەن ئالاي، تېگەي دەپ ئىككىسى بىر-بىرسىگە رەسمىي ئالىمەن، تەلىمەن دېيىشىدۇ. لېكىن نىكاھ ئىشنىچۇ قىلمايدۇ، ئەقىدچۇ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئۇنى خىتبەت شۇ دەيدۇ. يەنى، خىتبەت، يەنى خىتتە زىر بىلەن ئوقۇلىدۇ. ئەمما يەنە بىرسى خەتەبە يەختۇبۇ خۇتبەت دەپ كېلىدۇ. بۇ گەپ قىلدى. يەنى خۇتبە ئوقۇدى دەيدۇ، خىتاب قىلدى، ئىككىنچى بىر ئادەم خىتاب قىلىپ گەپنى قاراتتى دېگەن مەزمۇندا بولىدۇ. بۇ خۇتبە بولىدۇ. ماۋۇ ئەمدى خىتبەتتىن ئىبارەت بولغان. يەنى بىر قىز بىلەن ئوغۇل ھەر ئىككىلا تەرەپ، ئاتا-ئانىسى ياكى ۋەلىيلىرى كېلىشىپتۇ. كېلىشكەندىن كېيىن، ۋاي بەرلى، ۋاي، ئېلىپ بەرلى دەپ ئاشۇ مېھرىنى تارتىپ ھەممىنى بەكىتىپ ئاشتاقچۇ قىپتۇ. قىپ بولغاندىن كېيىن تېخى بۇلار نېمىنى قىلماپتۇ؟ نىكاھدىن ئىبارەت بولغان نەرسىنى قىلماپتۇ. قىلمىغاندىن كېيىن بۇنى يەنە بىر ئادەم ئوقۇپ، بىر ئوغۇل بالا يا ئوغۇل بالا تەرەپتىن بولغان، بىر ئادەم، بۇ ئادەمنىڭكى قىزغا ئارقىلاپ بېرىپ، ۋوي، نېمە دەيلا، مەن قىزىمنى، ئوغلۇمغا مېنىڭكى، ياكى ماڭا يا ئوغلۇمغا بەرسىلە. بەرگەندىكىن ۋاي سىلىنىڭكى قىزىڭغا تويلۇق مانچە ئالاي، مانداق قىلىپ بېرەي، ئۇ دېگەندىكىن ئانداق، مۇنداق دەپ دەپتۇ. بۇنداق دېگەن بولسا، بۇ نېمە ئۇ؟ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. شۇنىڭدەك بىر يىگىتنىڭ ئۆزى بىر قىز بىلەن ئاشۇنداق دېيىشكەن بولسا، يەنە بىر قىزى بار ئادەمنى قوپۇپ، ۋاي، ئانىڭ قىزى دېگەن ئانداق، مۇنداق، بۇ نېمە دېگەن گەپ، سېنى مۇنداق قىپتۇ، مەن ما قىزنى مۇنداق، ئانداق دەپ، مانا بۇنداق قىلىش ئارقىلىق بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ھەقىقىي مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم ئۆزى بۇ ئىشنىچۇ قىلمايدۇ دەيدۇ. ولا تسأل المرأة طلاق أختها لتكفأ ما في إنائها. ۋە سورىمايدۇ بىر مۆمىن مۇسۇلمان بولغان ئايال ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى تالاق قىلىش تالاقىنىچۇ سورىمايدۇ. بۇنى نېمە قىلمايدۇ؟ سورىمايدۇ. نېمىشقا؟ نېمىشقا سورايدۇ سورىسا؟ تاشۇكى بوشىتىۋاتسۇن. شۇ ئايال ئانداق بىر نېمەسىنىڭكى ھېلىقى قېرىندىشى بولغان ئايالنىڭكى قاچىسى دېدى. قېرىندىشى بولغان ئايالنىڭ قاچىسىدا شۇنداق ئېرى تەرەپتىن ئىنئام قىلىپ، ئېھسان قىلىپ، ئۇنىڭغا يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي، شۇنداق نەرسە ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمگە بەرگەن. بەرگەندىن كېيىن بۇ ئۇنىڭغا ئىچى ئېتىشىپ، بىر ئايال، يات بىر ئايال قوپۇپ، ۋوي، بۇ نېمە قىلسا، ئا خوتۇننى قويۇۋەتسىلە. قويۇۋەتسە مەن سېنىڭگە تېگەي. ياكى مەن قىزىمنىچۇ بېرەي. مۇنداق دېگەن قىز بالا بۇ. ۋاي ئانداق، سېنىڭ خوتۇن ئانداق، مۇنداق دەپ، مانا ئاشۇنى قويۇۋاتقاندىن كېيىن، ئا ئادەمنىڭ پۈتۈن خەيرىياتنىڭ ئۆزى ما قىزىمغا ياكى ماڭا بولسۇن دېگەن مۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. شۇنىڭدەك ئەمدى بىر ئادەمنىڭكى بىر ئايالى بار. بۇ ئادەم مەسىلەن، ئىمكانى بار، شەرت-شارائىتنى قىلىشقا كۈچى يېتىدۇ. ئىككىنچى يا ئۈچىنچى ئايالنى ئېلىشقا ئۇرۇنۇپتۇ. يەنى ھەرىكەت قىپتۇ. ھەرىكەت قىلغاندىن كېيىن بۇ ئايال قوپۇپ، ئىككىنچى يا ئۈچىنچى، تۆتىنچى تەگمەكچى بولغان ئايالنىڭ ئۆزى نېمە دەپتۇ ئەرگە؟ ئەگەر مېنى ئالساڭ، ئا خوتۇننى قويۇۋەت. ئۇ خوتۇننى قويۇپ تالىقىنى بەرسەڭ، ئاندىن كېيىن مەن نېمە قىلىمەن؟ ساڭا تېگىمەن. دېگەن بۇ شەرتنىچۇ قىپتۇ. نېمىشقا؟ ئۇ ئايال دەيدىكى، سەن ئانى قويۇۋاتساڭ، ئانىڭ قىلغان پۈتۈن ئېھسانىڭ، پۈتۈن ھېلىقى خەيرى ئېھسان، ياخشىلىقىڭ، يەنى پۇل مال ئۇنىڭكى ئۆيۈڭگە ئەكىرىپ، مۇشۇنداق، ئۇنىڭكى نېمىسىنى بېرىپ، ئاشۇنداق قىلغان نەرسىنىڭ ھەممىسى ماڭىلا بولسۇن. يەنى سەن مېنى پۈتۈن مال-مۈلكۈم ماڭا قارا، ئۇنى تاشلىۋات، ئۇنىچۇ چىقىرىۋات، تالاق قىلىۋات دەپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە ئۇ؟ مېنى ھېلىسىنى بۇرۇن يۇتۇشۇپ، بۇ قىلىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئەمدى ئەر-ئايال، مانا ئاياللار، ئاياللارنىڭ ئىككى خوتۇنلۇق، ئۈچ خوتۇنلۇق بولغان ۋاقتىدا ئوتتۇرىدا ئۇرۇش ئىزى، ئۇرۇش، كېلىشمەسلىك، ئۇ بىر نورمال بىر ئىش. شۇنداق بولسىمۇ ھەر ئىككىلىسى، مانا مەن مۆمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن مەن قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن نېمە قىلىمەن دەپ سەبرى قىلىپ ئۆتسە، ئۇنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە نېمە بولغان گەپ، يۇقىرى بولغان گەپ. ئەمما ئىككى گەپنىڭ بىرى بولسا ئانى قويۇۋەت. مېنى نېمە قىلدىڭ دەپ ئولتۇرۇپ بۇنداق قىلىشنىڭ ئۆزى، مانا بۇ ھەدىسنىڭكى روھىغا قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭدەك، مانا يات بىر ئەرنى، يات بىر ئايالنىڭكى شۇ ئايالىنى، يات بىر ئايال يەنە بىر ئەرنىڭكى ئايالىنى ئۇ ئەرگە سەت كۆرسىتىپ، ۋاي كۆردۈڭمۇ، ئاياللىرى ئانداق قىپتۇ، ما يەردە يۈرۈپتۇ، مۇنداق قىلىۋاتىدۇ، دەپ، ياكى ئوچۇق ئاشكارا، ياكى قىلىق ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنى قىلىدۇ، ئۇندىن كېيىن بۇ ئايال ئۇ ئەرگە پۈتۈن قىلىقىنى، ھەممە ماھارىتىنى كۆرسىتىدۇ. تەگمەي تۇرۇپ. قىلىقىنى چىرايلىق، شۇنداق ھۆرمىتى قىلىپ ئاشۇنداق قىلىدۇ. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. بۇنى بۇنداقچۇ قىلمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا ئىسلام دىنىمىزدىكى بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدىكى ئېلىم-سېتىم، شۇنىڭدەك مانا نىكاھ ۋە تالاق ئىشىدىكى ئەخلاقچى مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت دەيدۇ. بابۇ بەيئىل مۇزايەدەتى. بۇ زىيادە قىلىش، يەنى ئارتتۇرۇش، كۆپەيتىشنىڭكى سودىسى بولغان سودىنىڭكى ھەققىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مۇزايەدەت دېگەن زادە يەزىدۇ زەيد زىيادەتەن دېگەندىن چىققان نېمە بۇ؟ سۇلاسى مەزىدنىڭكى پائەلە بابىدىن چىققان بىر مەسدەر. زايەدە يۇزايىدۇ مۇزايەدەتەن. يەنى نېمە دېگەن گەپ؟ ئارتۇق قىلىشتى دېگەن گەپ. ئىككى تەرەپ. ئىككى تەرەپ نېمە قىلىشتى؟ ئارتۇق قىلىشتى. يەنى بۇنى كۆپەيتتى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بەيئۇل مۇزايەدەت دېگەن بۇ بەيئى مۇنداق بىر بەيئى. بۇ بەيئى بىزنىڭ ئۇيغۇردا ئانچە بەك تەرەققىي قىلىپ، يەنى يېيىلمىغان. ئەمما ئەرەبلەرنىڭكى ئوتتۇرىسىدا ھازىر دۇنيادا چوڭ-چوڭ تىجارەتنىڭ ئۆزىدە بۇ ئىش بار. بۇ ئىش بار، يەنى ئارتتۇرۇش، يەنى ئوچۇق ئاشكارا، مانا ئارتتۇرۇش، يەنى ئارتتۇرۇش دەيدۇ مانا. يەنى ئوچۇق ئاشكارا بۇنى، پۇلىنى كىم جىق بەرسە شۇنىڭغا سېتىش نېمىسى بار، بىر بازىرى بار. بىر خىل شەكىل بار. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ بەيئۇ مۇزايەدەت. يەنى ما ئادەم دەيدىكى، بۇ يەردە بىر قانچە ئادەم بار توپلاشقان. ما ئادەم دەيدىكى، ما نەرسىنىڭ ئۆزىنى، مانى 10 كويغا ئالىمەن دېگەندىن كېيىن يەنە بىرسى قوپۇپ، مەن ئالاي دەيدۇ. ئالدىم دېگەندىن كېيىن يەنە 12 كويغا كىم ئالىدۇ دەيدۇ. 13 كويغا كىم ئالىدۇ؟ 15 كويغا ئەڭ ئاخىرىدا. ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭ مەقسىتىگە يەتكەن بولسا، ئۇنىڭ باردىن يەنە ئۆسكەن، ئۆستۈرۈش بىر ئادەم تېپىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نەرسىنى ئەڭ ئۆزى ئىختىيار قىلسا، ئەنە، ئاشۇ ئەڭ ئاخىرقى ئادەم نېمە قىلىدۇ؟ ساتىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ؟ بەيئۇ مۇزايەدەت. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى ئا ئادەمنىڭ ئۆزى مانا 10 كوي ساتما، ھوي، مەن ئالىمەن دېگەندىن كېيىن تېخى ساتتىم دېمىدى ما ئادەم. چۈنكى بەيئىنىڭ بەيئى بولۇشى ھەر ئىككى تەرەپنىڭ ئالدىم ساتتىمدىن ئىبارەت بولغان بولۇشى كېرەك. بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئوپئوچۇق مانا مۇشۇنداق كۆرسىتىپ، بىر قانچە ئادەم بار يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق، مانا ئۇنىڭكى باھاسىنى ئۆستۈرۈپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى ساتتى. بۇ ساتقان ۋاقتى ئۆزىدە، ئايال بىر قانچە ئادەمنىڭكى ئۆزى ئەگەر پەۋقۇلئاددە نورمال بازاردىن قىممەت بولغان بولسا ئالمايدۇ. يەنى دېمەك، ئۇ نېمە، ئۇ دۇرۇس دېگەن گەپ. يا ئالداپ كېتىش ياكى يوق. دېدى ئاتا، تاپتىم مەن ئادەملەرنى، كۆرمەيدىلەر، ئۇلار ھېچقانداق چاتاق كۆرمەيدۇ. مانا غەنىيمەتنى، ئولجىنى سېتىشتا، ئولجىنىڭكى سېتىشنى ئاندا بىر كىشىگە زىيادە قىلىدۇ. مانا ئولجىدىن ئېلىنغان مالنى سېتىشتا، مانا زىيادە قىلىش كىشىلەر ھەققىدە، مانا زىيادە قىلىپ بىر يەردە ئۇرۇش قىپتۇ. ئۇرۇش قىلغاندىن كېيىن بۇ ئادەم ئولجا يەپتۇ. ئولجا ئالغان ۋاقتى ئۆزىدە بۇ مالنى ئەمدى ئۆزىنىڭ ئېھتىياجى بولۇپ كەتكەندىن، بولۇپ كەتكەندىن كېيىن ئېھتىياج قىلسا بۇنى زىيادە قىلىپ سېتىپتۇ. مانا بۇنى باھاسىنى ئۆستۈرۈپ، ئۆستۈرۈپ، مانچە پۇل، ئانچە پۇل ئالىمىز دېگەن مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا چاتاق شۇ يوق دەيدۇ. بۇ يەردە ئەمدى بىبەيئىل مەغانىم دەپ ئالسىمۇ، لېكىن ئولجا دەپ ئالسىمۇ، بۇنىڭكى ئۆزى لەپزى خاس بولسىمۇ، بۇنىڭكى ھۆكمى نېمە؟ ئام. مەيلى ئولجا ئېلىنغان بولسۇن، مەيلى باشقا تىجارەت مېلى بولسۇن، بۇنىڭكى ئۆزىنى كۆپەيتىپ، ئۇنىڭكى باھاسىنى ئۆستۈرۈپ، ئۆستۈرۈش ئارقىلىق خەققە مۇشۇنداق دەپ، مۇشۇنداق ساتسا نېمە ئۇ؟ ھېچقانداق چاتاقچۇ يوق دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە بىشر ئىبنى مۇھەممەد، دېدى بىشر، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە ھۈسەيىن مۇكتىب. بۇ ئادەم بولسا ئەتا ئەبى راباھتىن. بۇ ئادەم بولسا جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم ئازاد قىلدى. بۇ ئادەم ئۆزى ئۈچۈن بولغان بىر غۇلامنى مانا دۇبۇردىن ئازاد قىلدى. يەنى ئاقىمدىن دەپ ئازاد قىلدى. يەنى مەن ئۆلگەندىن كېيىن سەن نېمە؟ ئازاد دېدى. دۇبۇر دېگەن ئاقى دېگەن گەپ. يەنى دۇبۇردىن ئازاد قىلدى دېگەن، مەن ئۆلگەندىن كېيىن سەن ئازاد دەيدۇ. مۇشتاقچۇ قىلدى. شۇنىڭ بىلەن موھتاج بولۇپ قالدىكى بۇ ئادەم بۇ مالغا نېمە بولۇپ قالدى؟ موھتاج بولۇپ قالدى. ئەمدى ئەسلىدە قۇلنىڭكى ئۆزى، ئۇ ئۆزىنىڭكى مال-مۈلكى، ساتامدۇ، قانداق قىلسىچۇ مەيلى. ئۆزىنىڭ قانداق ئىشلەتسە ئۆزىنىڭ ئىختىيارى. ئەمدى، قۇلنىڭكى ئۆزى يەنە بىر قانچە خىلغا بۆلۈنىدۇ. مۇكاتەب دەيدۇ، ئۇممۇ ۋەلەد دەيدۇ، مۇدەببەر دەيدۇ، قىن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بىر قانچە خىلغا بۆلۈنىدۇ. بۇنىڭ ئىچىدە مانا قۇل، يەنى قىن دېگىنى، ئۇ چاغدا قانداق قىسمەن يۈز خالىس قۇل دېگەن گەپ. ئەمدى ئۇ مۇكاتەب دېگەن ئىككى تەرەپنىڭ ئۆزى كېلىشىدۇ. كېلىشىپ سەن ماڭا 100,000 كوي ياكى 10,000 كوي تېپىپ بەرسەڭ، مانچە ئاينىڭ ئىچىدە مەن سېنى ئازاد قىلىمەن دەپ ئىككىلى كېلىشى مۇكاتەب. ئەمدى بۇ يەردە ئۇممۇ ۋەلەد دەيدۇ. بالىسىنىڭ ئاپىسى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئۇ قۇل ئايال بىلەن مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، بۇ يەردە نىكاھ كەتمىگەندىن كېيىن ئۆزىنىڭ نېمە قىلسا مەيلى. بۇ يەردە تۇغۇلۇپ قالىدۇ. تۇغۇلۇپ قالغاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئاپىسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى بالىسىنىڭ ئاپىسى بولىدۇ. بالىسىنىڭ ئاپىسى بولغاندىن كېيىن بۇ قۇلنىڭ ئۆزىنى ساتالمايدۇ. ساتالماي بۇ ئادەمنىڭكى مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ھېلىقى ئايالنىڭ ئۆزى ئازاد بولۇپ كېتىدۇ. ئەمدى يەنە بىرسى بار. مۇدەببەر دەيدىغان. مۇدەببەرنىڭكى ئۆزى مەن ئۆلگەندىن كېيىن ئازادسەن دەيدۇ. بۇنداق دېيىشتە، مەن ئۆلگۈچە ئوبدان خىزمىتىنى قىلىۋال، دەپ ئۆزى تۇتۇپ تۇرماقچى ئەمدى. مانا بۇنداق بولغان بولسا، ئەسلى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇنداق قۇلنىڭكى ئۆزىنى سېتىش دۇرۇس ئەمەس. چۈنكى ئاغزىدىن چىقىپ كەتتى، بولدى. سەتكۈچى بۇ. بۇ شۇنداق بولسىمۇ، لېكىن مۇدەببەر ئىككى. يەنە بىرسى شەرتلىك مۇدەببەر، شەرتسىز نېمە؟ مۇدەببەر. ئەمدى شەرتسىز دېگىنى، مەن ئۆلگەندىن كېيىن سەن نېمە ئازاد دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. بۇ ئۇنى سېتىشقا بولمايدۇ. ئەمما شەرتلىك مۇدەببەر. يەنى شەرتلىك مۇدەببەر دېگىنى، يەنى مەن ئۆلگەندىن كېيىن سەن ئازاد، ئەمما مانداق ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن شۇنداق قىلىمەن دەيدۇ. ئەگەر شۇنداق شەرتلىك بولۇپ، ئۇنداق بولغان چاغدا دېگەن ئۇ شەرت تېپىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇ ئادەم قايتىدىن شەرت تېپىلمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇللۇققا ياندۇرۇپ ئەكىپ، ئۇنى ساتامدۇ، قىلامدۇ، ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيمىز. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىن باشقا مەزھەپلەرنىڭ ئۆزىدە بۇنى بۇ مۇدەببەرنىڭ ئۆزىنى ساتسىمۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. ھازىر ئەمدى قۇللۇق دەۋرى يوق. شۇنىڭ بىلەن موھتاج بولۇپ قالدى، موھتاج ساتماقچى بولدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن، ئالدى بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ بۇنى ئالدى. يەنى سېتىۋالدى دەيدۇ. يەنى سېتىۋالماقچى بولدى. ئەمدى شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن يەشتەرىھى مىننى. ئەمدى ئادەم ئېھتىياجى بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېپتۇ، ئالغاندىن كېيىن بۇنى سېتىپتۇ. ساتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، كىم بۇنى مەندىن سېتىۋالىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن سېتىۋالدى بۇنى نۇئايم ئىبن ئابدۇللا دېگەن ئادەم مېنى پالان، پالان پۇلغا مۇشۇنداق نېمە قىلدى، ساتتى. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە نېمە قىلدى، دەپئى قىپچۇ بەردى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا مالنى، ئا قۇلنىڭ ئۆزىنى ئېلىپ، كىم مانى مەن سېتىۋالىدۇ دېگەندىن كېيىن، بەيئى مۇزايەدەتنىڭكى نېمىسىنى بىلدۈردى؟ مانا بۇنىڭكى شەكلىنى بىلدۈردى. بىلدۈرگەندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇنداق باھاسىنى ئۆستۈرۈش ئارقىلىق ساتسا بىر قانچە ئادەمنىڭ ئۆزىگە، بۇ نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇس بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇن نەجشى. ۋەمەن قالە لا يەجۇزۇ زالىكەل بەيئۇ. بۇ نەجەشنىڭ بابىدۇر. يەنى كۆپتۈرۈش، كۈشكۈرتۈشنىڭكى نېمىسىدۇر؟ لۇغەت مەنىسى بابىدۇر دېگەن نېمە ئۇنكى. ئەمدى بۇ يەردە ئەسلىدە نەجەشنىڭكى ئۆزى ئىشنى بىر-بىرسىگە تالاق سېلىپ، قىزىقتۇرۇپ قىلىشنىڭكى ئۆزى ئۇ. بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، نەجەشنىڭ ئۆزى، يەنى ئۇنى نەپرەتلەندۈرۈش، يەنى ئۈركۈتۈش. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى ئۈركۈتكەندىن. ئانداق بولغاندىكىن، ما ھېلىقى ئالمىغان ئادەمنىڭ ئۆزى، ئالمايدىغان ئادەمنىڭ ئۆزى خەقنى، گەپنى دېيىشى ئارقىلىق ئۇنى ئا يەردە تۇرۇۋاتقان ئۈركۈتۈپ، يەنى كۈشكۈرتۈپ، يۈگۈرۈپ، قىزىقتۇرۇپ ئەكەلدى. شۇ ئېتىبار بىلەن بۇنى نەجەش دەيدىغان گەپ. ھە، يەنە بىرسى ئىغارە. يەنى نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى بۇنى، نېمە قىلغان، قىزىقتۇرغان دېگەن مەنىدە شۇ كەلدى دەيدۇ. ئەمما بۇ يەردە بۇنىڭكى لۇغەت مەنىسىچۇ، مەقسەتچۇ ئەمەس. بۇنىڭكى شەرئىي مەنىسى بولغان نېمە مەقسەت؟ شەرئىي مەنىسى قاۋۇن. يەنى بۇ ئادەمنىڭ ھازىر دېگىنىمىزدەك، ئۇ ئادەمنىڭكى ئۇ مالنى ئېلىش مەقسىتى يوق. مەقسىتى يوق ئارقىلىق ئۆزى يا كېلىشىدۇ ئادەم بىلەن. شۇ ساختىكار چوقۇپ كەتتىغۇ ھازىر. شۇ شۇنداق قىلىپ يېنىدا، ۋاي، ئوبدان بالىكەن دەپ ئالغاندىن قىلىپ، قالغان خەقنى ياكى سۆز بىلەن ئېڭىنى قىزىقتۇرۇپ، يا ئېڭىنى ئانداق مۇنداق دەيدۇ ئەمەلىيىتىدە، ياكى بولمايدۇ ئۆزىنىڭ ھەرىكىتى قىزىقتۇرىدۇ. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزغا قەتئىيچە دۇرۇس ئەمەس. شۇڭا مانا بىر ئادەمنىكى دېدى، بۇ بەيئى دۇرۇس ئەمەس. ئەگەر مانا بۇ بەيئىنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇقۇپ قالغان بولسا، ئالغان ئادەمنىڭ ئۆزى بەيئىنى ئۆزى ياندۇرۇۋاتسىچۇ بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى قارايدۇ. شۇڭا مانا ئىمام بۇخارىي ما گەپنى كەلتۈرۈشكە شۇ. يەنى، ۋەمەن قالە لا يەجۇزۇ زالىكەل بەي. مانا ئاشۇنداق بەيئى بولۇپ قالغان بولسا، بۇ دۇرۇس ئەمەس. سودا بولمايدۇ دەيدۇ. سودا بولمىغاندا قانداق قىلىدۇ؟ ئالغان ئادەمنىڭ ئۆزى پۇلنى بېرىپ، مالنى بېرىپ پۇلنى ئېلىۋالىدۇ. بۇ نېمە؟ ھەققى دېگەن گەپ بولدى. بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى، مانا ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملاردەك، بۇ بەيئىنىڭكى ئۆزى دۇرۇس ئەمەس دەيدۇ. يەنە بەزىلەر ئىمام ئەزەم قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس. بەيئىسى بەيئى. لېكىن ئۇنىڭكى بولماسلىقى ئۆزى ئەسلى بەيئىنىڭكى ئەسلى رۇكۇندا يوق. ئۇ مالچۇ مال. مال دېگەن نېمە؟ مال. ئەمدىكى ئۇ ئادەم ئەقلى، ھەر ئىككىلىسى ئەقلى ھوشى جايىدا. ئۇ ئادەم پۇلنى بەردى. بۇ بەينىڭ رۇكۇنى تېپىلدى. ئۇ بەي، بەي بولۇپ كەتتى. لېكىن بۇنىڭكى بولماسلىقتا بەيئىنىڭكى ئاساس رۇكۇننىڭكى سىرتى بولغان بىر نەرسە بار. ئۇ نېمە؟ ئۇ ئادەمگە زەرەر يەتكۈزۈش، ئالداش. ئانداق بولغاندىكىن، ئەگەر بۇنى بەيئىسى بەيئى بولىدۇ. ئەگەر بۇنى ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى توغرا بىر بەيئىگە ئەكىرىش ئۈچۈن قانداق قىلغان گەپ؟ مالنىڭكى ئۆزى بازاردا مانچە پۇل كەلسە قىزىقتۇرۇپ ئاپىرىپ، مانا مانچە پۇل سېتىپسەن. ئۇنداق بولغان بولسا، بۇ مالنىڭ ئۆزىنى ئوشۇق پۇل سەن ماڭا بەر. بەرگەن بولسا ئالغىنى ئالغان بولدى. دەپ مۇشۇنداق قىلسا ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا بۇ بەيئى ئەمەس دېگەن قەتئىي دۇرۇس ئەمەس. بۇنى ئۇنداق قىلسىمۇ دۇرۇسقا ئايلانمايدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىبن ئەبى ئەۋفا، ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ناجىش رىبانى يېگۈچىدۇر. يەنى رىبا يېگۈچىدۇر. يەنى رىبا يېگەن ئادەمگە ئوخشاش گۇناھكار بولىدۇ. ئۇ نېمىدۇر؟ ئۇ خائىندۇر. نېمە بولدى خائىن؟ خائىن دېگەن گەپنىڭ ئۆزى ئەنە خەقنىڭكى ئۆزىنى ئالداش. يەنى ئۇ ناجىشنىڭكى ئۆزىمۇ نېمە قىلغان بولدى؟ خەقنىڭكى ئۆزىنى ئالدىغان بولدى. ئالدىغان بولغاندىكىن ئۆزى ئېلىشنىڭكى نېمىسى يوق. ئۇ چاغدا ئۆزى قالغان خەقنى قىزىقتۇرۇپ، ئاندىن كېيىن ئادەمنى ئورتاق قىلىپ، ئۇنىڭدىن پايدا ئالىدۇ ئارقىدىن. مەن مۇنداق قىلىپ بەردىم، ماڭا مانچىنى بەردى، دەيدۇ. يا ئۆزىنىڭ مېلى. شۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئۆزى ئانىغا نېمە قىلدى؟ پۈتۈن ئىنسانغا خىيانەت قىلغان بولدى. بۇ خىيانەت قىلغان گۇناھى بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى ئۇنى دېدى. يەنى دېمەك، بۇنىڭكى گۇناھى نېمە ئىكەن؟ پەۋقۇلئاددىچۇ يۇقىرى ئىكەن. بۇ ناجىش نېمىدۇر؟ خىدادۇر، ئالدامچىدۇر. ئۇ باتىلدۇر. باتىل دېگەن نېمە دېگەن گەپ؟ قەتئىي دۇرۇس، بۇ بەي، بەي ئەمەس دەيدۇ ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشى. ئۇ ھەرگىز ھالال بولمايدۇ دەپ، مانا ئابدۇللا ئىبنى، مانا ئىبنى ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن، بۇنداق كۆپتۈرۈپ سېتىشنىڭكى ئۆزى، قىزىقتۇرۇپ سېتىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئىكەن؟ ئۇ ھارامكەن. بەيئى بەيئىچۇ ئەمەسكەن دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئالدىغۇچى دوزاختىدۇر دېدى. ھازىر قاراپ باقايلى. ھازىر ئالدىمايدىغان ئادەم يوق. تېخى ئالداپ پۇل تېپىپ قالسا، بۇنى تېخى قويمىچى دەپ، ئۇنى بەك ئەقىللىق، ھوشيار، شۇنداق زېرەك ئادەمگە دەپ ھۆرمەتلەپ، مېنى بېشىغا ئېلىپ كۆتۈرىدىغان مۇشۇنداق بىر جەمئىيەتتە ياشاۋاتىمىز ھازىر. شۇنچىلىك قالدى قويمىچىلار. قويمىچىلار نېمە؟ قويمىچىلار ئانى قويۇپ، مانى قويسا ماشىنىدىن تازا ئوبدان ئىككى، ئۈچنى، يا ئوبدان ماشىنا بىر مىنىپ قويۇپ، ئىككى، ئۈچ قېتىم مېھمان قىلىپ قويسا، ماشائاللا، ئارقىدىن ئاشۇ بىر نەرسە ئەگىشىپ ماڭغاندەك، ئاشۇ لوكۇلداپ ماڭىدىغان ئىش ئەمەسما؟ بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دوزاختا دېدى. بۇ بىر مۇئمىن مۇسۇلمانغا دېيىلىۋاتقان گەپ. مۇشۇ ئىشنى قىلغان ئادەم مەن دوزاخقا كىرىدىكەنمەن دېسە بولىدۇ ئەمدى. ئالداپ قالغان بولسا. ۋە بىر ئادەمكى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر ئادەمكى ئەمەل قىلغان بولسا ئۇ ئادەم بىر ئىشنىكى ئەمەس. شۇ ئىشنىڭ ئۈستىدە بىزنىڭ ئىشىمىز ئەمەس. بىزنىڭكى دىن ئىشىمىز بۇ ئىشتىچۇ يوق، بىر ئىشنىچۇ بۇ ئادەم قىلىپ قويۇپتۇ. يەنى ھارام بولغان ئىشنى بۇ ئادەمچۇ قىلىپ قويۇپتۇ. چۈنكى ھارام ئىش بىزنىڭ دىنىمىزدا يوق. مەنھى ئىشچۇ بىزدە يوق. ئۇنداق بولغاندىكىن ئادەمنى مۇشۇنداق قىزىقتۇرۇش، ئالداشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق قىزىل كۆزلۈك، قويمىچىلىقتىن ئىبارەت مۇشۇنى قىلىپ قويغان بولسا، بۇ دىنىمىزدا يوق. دىنىمىزدا يوق بولغاندا بۇ ئىشنىڭ ئۆزى نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ رەت دېدى. ئۇ نېمە ئۇ؟ رەت، قايتۇرۇلىدۇ. ئۇ سودا ئەمەس. ئۇنىڭكى ئالغان ئالغىلى بولمايدۇ، سودا بولمايدۇ. ئۇنى ئاپىرىپ ھاكىمىيەت، ئىسلام ھاكىمىيىتى بولسۇن، ياندۇرۇپ بېرىدۇ. مانا ئاپا پۇلنى ئېلىپ، مانا ئالا مېلىڭنى دەپ مۇشۇنداق قىلىپ بېرىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى شۇ. بۇ قەتئىي بەيئى ئەمەس دېگەنلىكىنى ئاساس قىلغان ئۈچۈن، شۇڭا ئىمام بۇخارىي ما يەردە بىر ساھابىنىڭ سۆزىنى، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما سۆزىنى نېمە قىلدى؟ ئىككى دانە سۆزىنى كەلتۈردى. بۇ نېمە قىلدى؟ كەلتۈردى. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزى بەيئى بولسىمۇ، لېكىن بۇنىڭكى گۇناھى مۇشۇنداق ئېغىر. نېمە قىلىدۇ ئادەم؟ دوزاخقا كىرىدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزدا بولمىغان بىر ئىشنى پەيدا قىلغان بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە، دېدى ئابدۇللا. ھەدىس بايان بىزگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئىبن ئۆمەر. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نەجىشتىنچۇ توستى. مۇشۇنداق قىزىقتۇرۇپ سېتىشنىڭكى ئۆزىدىن نېمە قىلدى؟ كۆپتۈرۈپ، قىزىقتۇرۇپ، داڭلاپ، بۇنداق بىر نەرسە سېتىشنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ بۇنى توسقان دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇنى توسقاندىن كېيىن، بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە، ھەدىسىگە ئەمەل قىلغان بولغاندىن كېيىن، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ مالنىڭ ئۆزىنى يوق بىر نەرسىنى مانا دېيىش ئارقىلىق كۆپتۈرۈپ، ئۇنى قىزىقتۇرۇپ ئىنسانلارنى سېتىش دېگەنلىدەك ئىشنىچۇ قىلىشقىچۇ قەتئىي بولمايدۇ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئېلان دېگەن بىر نەرسە چىقتى. شۇنداق كۆپتۈردى يا بۇ ئىنسانلار. بۇنى ئەمدى بىر پۇل تېپىشنىڭكى كەسپى قىلىپ كەتتى ھازىر. ئېلان قىلىش ئارقىلىق. ئۇنىڭدا بولغان ماھارەت، ئۇنىڭدا بولغان ھۈنەرنى ئاساس كەسىپ دەپ كەتتى. ھەتتا بۇنىڭكى ئۆزى توغرا بىر كەسىپ، ھالال كەسىپ دەيدىغان بىر نەرسىگە ئايلىنىپ كەتتى. بابۇ بەيئىل غەرەرى ۋە ھەبلىل ھەبەلەتى. بۇ ئالداشنىڭكى، سېتىشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر. ۋە ھەبەلەل ھەبەلەتى. ۋە قوزىلارنىڭكى، قوزىنى سېتىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى غەرەر دېگەن، مانا بۇ غەرەر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئادەمنى نېمە قىلغان بولىدۇ؟ قويۇش. قىزىل كۆزلۈك قىلىش، ئالداش دەيمىزغۇ، بىزنىڭكى بۇ ئۇيغۇر تىلىدا بىر قانچە تىل بار. ئەرەب تىلىدىمۇ، يەنى خەتىئە دەيدۇ، غەرەر دەيدۇ، ھەر خىل تىل بار. يەنى ھەر ئىككىلىسىكى ئىشلىتىش نېمىسى باشقا بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئاساس مەزمۇنى نېمە؟ بۇ ئوخشاش. قانداق قىلىش؟ ئۇنى ئالداش. مانا گۆللەش، قويۇش، نېمە قىلىش؟ ئۇنى قىزىل كۆزلۈك قىلىش دېگەندەك مۇشۇنداق نېمە دېگەنچۇ ئىشلىتىمىز. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى سېتىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزغا قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ يەردە ھەبىل دېگەن نېمە؟ ھەبىل دېگەنكى ئېغىر ئاياق دېگەن گەپ. شۇڭا ئاياللارنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ھۇبلا. ھۇبلا دېگەن گەپ ئېغىر ئاياق ئاياللار دېگەن گەپ. ئەسلى ھۇبلانىڭكى ئۆزىنى ئەرەب تىلىدا ئاياللار ئىنسان ئۈچۈن ئىشلىتىدىكەن. ئەمدى بۇ ھايۋانلار ئۈچۈن ھامىل دېگەن گەپنى بۇنى ئىشلىتىدىكەن. ئەمدى بۇ يەردە ھايۋانلارغىمۇ يەنە ھەبىل دەپ ئىشلىتىپتۇ. بۇنداق بىر ئىشمۇچۇ باركەن. ئەمدى بۇ يەردە ھەبەلەت دېگەن نېمىنىڭ جەمئىسى؟ ھابىلنىڭكى جەمئىسى. ئانداق بولغاندىن كېيىن مانا، ھېلىقى پاقلانلارنىڭكى، يەنى تۇغۇلمىغان، شۇ قوينى قورسىقىدا بولغان ھېلىقى تۆرەلمىلەرنىڭكى تۆرەلمىنى سېتىش. بۇ قانداق گەپ دېسە، شۇ ئەرەبلەرنىڭكى ئادىتىدە، جاھىلىيەت دەۋرىدە قانداق قىلىدىكەن دېسە، ما ئادەم قوپۇپ، مانا ما تۆگىنىڭ قورسىقىدا ما پوتىلاق، مانا ما بالىسى بار. مەن بۇ بالىسىنىڭكى، تۇغۇلىدۇ. تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەنە قورسىقىدا يەنە قىز، يەنە چىش تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن بۇنىڭ قورسىقىدا يەنە بىر دانە بار. مانا بۇ نېمە بولىدۇ؟ بۇنىڭدا بىر بالىسى بولىدۇ. مەن بۇنىچۇ ساتتىم، بۇنىچۇ ئالدىم دەيدىغان مۇشۇنداق بىر سودا بولىدىكەن. بۇ سودىنىڭكى ئۆزى، بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئا تۆگىنىڭكى نەسلى ناھايىتى بەك ئوبدان دەپ قارىغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن، ئۆزىنىمۇ ساتماي تېخى، بالىسىنىمۇ سېتىۋېتىپ، تېخى بالىسىنىڭكى، بالىسى قورسىقىدىن ساتىدىغان بىر ئىش باركەن. مانا بۇنداق بىر سېتىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ ھارام. نېمە ھارام؟ قوينىڭ قورسىقىدىكى، كالىنىڭكى قورسىقىدىكى، تۆگىنىڭكى قورسىقىدىكى نەرسىنى سېتىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە؟ مەدۇم. مەدۇم بولغاندىكىن بۇ نەرسىنى سېتىش قەتئىي دۇرۇس بولمايدۇ. ئەمما ئۇنىڭ قورسىقىدىكى نەرسىنى سېتىش تېخىمۇ دۇرۇسچۇ ئەمەس. دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. مانا ھەبلىل ھەبەلەنى سېتىشتىن. مانا قوينىڭ يا كالىنىڭكى، تۆگىنىڭكى قورسىقىنىڭ ئىچىدىكى بالىلىرىنىڭكى بالىسىنى سېتىشنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ توستى. ۋە بىرتى بۇ بىر بەيئىتىكى بۇنى ئەھلى جاھىلىيەت مانا بۇنى ئېلىم سېتىمچۇ ئىشىنىچۇ قىلاتتى. چۈنكى كاپىر، ئۇ ھېچنېمە ئۇقمايدۇ. ئەمما ئۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاغۇچى ئادەمگە نېمە بار؟ زەرەر بار. ئىككى تەرەپتىن. بىرسى، ئاغۇچى ئادەم ما تۆگە قورسىقىدىن تۇغىدۇ. تۇغقان ۋاقىت بىر مەزگىل كېتىدۇ. تۇغۇپ بولغاندىن كېيىن تېخى 2-3 يىل كېتىدۇ. يەنە ئۇنىڭكى ئانا بولغۇچە. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلغان؟ تۇغىدىغان گەپ. بۇ ئېتىباردا بۇ ئادەمگە قانچە يىل ۋاقىت كېتىدۇ؟ 2-3 يىل ۋاقىت كېتىدۇ. 2-3 يىل بۇ ئادەمگە پۇلنى ما يەردە نەق بېرىدۇ، ما ئادەمنىڭ ئىگىسىگە. ئەمما مالنىڭكى ئۆزى، پاقلانىڭ ئۆزى 2-3 يىلدىن كېيىن ئادەم قولىغا تېگىدۇ. بۇ بىر. ئۇ چاغدا بۇ ئارىلىقتا بۇ ئادەم ما پۇلنى تازا پايدىلىنىۋالىدۇ ئەمدى. ئىككىنچىدىن، ما ئادەمنىڭكى ئۆزى، ما مالنىڭكى ئۆزىنى كاپالەت قىلالمايدۇ. كاپالەت قىلمايدۇ قىلىدۇ. يا ئۆلىدۇ، يا بىر ئىش بولىدۇ، يا دېگەندەك ئۇ ئادەم، يەنى مانىڭ قورسىقىدىن ئۇ چىش تۇغۇلماي، ئەركەك تۇغۇلۇپ قالىدۇ. يەنە يۈزى نېمە قىلغان گەپ، يەنە سوزۇلۇپ كېتىدىغان گەپ. بۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتىن مانا ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى بۇنداق بىر سودىنىڭكى ئۆزىنى قىلىشنىڭكى ئۆزى نېمە قىلدى، ئۇنى توستى. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس دېدى. ئۇ بىردە بىر ئادەم سېتىۋالدى بىر تۆگىنى، شۇنىڭغىچە نېمە قىلغاي، تۇغقاي بىر تۆگە. ئاندىن كېيىن تۇغقاي ئانداق بىر تۆگىكى ئۇنىڭ قورسىقىدا بار ئىدى. مانا ئۇنىڭ بىر تۆگىنى سېتىۋالدى. سېتىۋالغاندىن كېيىن بۇ تۆگىنىڭكى قورسىقىدىغا ھامىلىدار بولۇپ، ئۇنىڭ نەرسە كېرەكنىكى ئۆزىنى نېمە قىلدى، ئۇنى ساتتى. مانا جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە بۇنداق بىر سودىنى قىلدى. قىلغاندىن كېيىن بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنى توستى. بۇنداق بىر سودا قىلىشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە مۇشۇ ئېلىم سېتىمنىڭكى ئۆزىدە ناھايىتى جىق شەكىللەر پەيدا بولىدۇ. بابۇ بەيئىل مۇلامەسەتى. بۇ سىلاش ئارقىلىق قىلىنغان تىجارەت سودىنىڭكى ھۆكمىنىڭكى بايانىنىڭكى، ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مۇلامەسەت دېگەن لەمەسە دېگەن سىلدى دېگەن قولىدا مۇنداق سىلىغاننىڭ ئۆزى لەمەسە دەيدۇ. مۇلامەسەت دەپ كەلسە، لامەسە يۇلامىسى مۇلامەسەتە لىماسەن دەپ سىلاشتى دېگەن گەپ. بۇ يەردە سىلاشتى دېگەن گەپ، سىلاش سودىسى دېگەن گەپ. يەنى بىر ئادەم بۇرۇنقى دەۋر، كاپىرنىڭ دەۋرىدە، جاھىلىيەت دەۋرىدە بىر ئادەم بىر مالنى ساتىدىكەن. ساتقان ۋاقتىدا قولۇڭ ئاشۇ، قولۇڭ تەگكەن يەرنىڭ ئۆزىنى، تەگكەن يەرنىڭ ئۆزىنى مانچە پۇل. قولۇڭ نەنى سىلىغان بولسا، شۇ يەرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، قوناق، بۇغداي، خورما دېگەن نەرسە ئۆزىنى، قولۇڭ سىلىگەن نەرسە مۇنداق سىلىۋالساڭ، يا قولۇڭدا ئېلىۋالساڭ، شۇ نەرسە مانچە پۇل دەپ تەخمىنگە ئاساسەن ئاشۇنداق سادىغا ئاشۇۋاتقان. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنى توستى. بۇ نېمە؟ ئالداش. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ بەيئى مۇلابەسەتتىن نېمە قىلدى؟ توستى. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان بىزگە سەئىد ئىبن ئۇپەير، دېدى ئۇ سەئىد. ھېدىس بايان قىلدى ماڭا لەيس، لەيس، دېدى لەيس. ھېدىس بايان قىلدى ئۇقەيل، ئۇقەيل بولسا ئىبن شىھابنى، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئامىر ئىبن سەئد. شۇنداق دەپ جەزمەن ئەبا سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى. ئەبا سەئىد، مانا بۇ ئامىرغا. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى، مۇنابەزەتتىن توستى. نەپەزە نېمە قىلدى؟ ئاتتى. مۇناب ئېتىشىش. نېمە بولىدىكەن؟ ئېتىشىش دېگەن، ئېتىشىش سودىسى دېگەن مۇنداق بولىدىكەن. ئېتىشىش سودىسى دېگەن گەپ، بىر نەرسىنى بىر ئادەم بىر ئاتىدىكەن. مەسىلەن، يا بار كىيىمنى ئات، يا بىر نەرسە ئات، ئاتقاندىن كېيىن شۇ نەرسە نەگە تەگكەن بولسا، يەتكەن بولسا، شۇنىڭكى ئارىلىقىچىلىك. مانچە پۇلغا ساتىمەن. ياكى يەتكەن بولسا، يەتكەن يەر نەگە چۈشكەن بولسا، مەن شۇنىڭ ئۈچۈن شۇنىڭ ئەتراپىدىن يا 1 مېتىر، يا 2 مېتىرغىچىلىك نەرسە نەگە چۈشكەن بولسا، شۇنى ساتىمەن. مانچە پۇل دەيدىغان مۇشۇنداق بىر سودا باركەن. بۇ سودا نېمە دەيدۇ؟ بەي مۇنابەزەت دەيدۇ. بۇنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مانا توستى. بۇ مۇنابەزەت دېگەن نېمە؟ مۇنابەزەت دېگەن بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭ كىيىمىنى ھېلىقى مەبىغا نېمە قىلىدۇ؟ تاشلايدۇ. تاشلاپ، بىر ئادەمگە تاشلايدۇكى، شۇنىڭ ئالدىدىكى بۇ ئادەم ئۇنى يۆتكەن ياكى ئۇنىڭغا نېمە قىلغان، قارىغان. يەنى ئۇ سېتىلغان مالنىڭ ئۆزىنى ئۇ ئادەم قاراپ بېقىشتىن بۇرۇن، يا ئۆزىگە يۆتكەشتىن بۇرۇن ئاپىرىپلا بىر كىيىمنىڭ ئۆزىنى كوپپىدە ئاياغ تاشلاپ، مانا ما تاشلانغان كىيىم چۈشكەن نەرسىنىڭكى ئۆزىنى بۇغداي ياكى قوناق بىر نەرسە كەلگەن قانچە چۈشكەن بولسا شۇنىڭ دائىرىسىنىڭ ئىچىنى مەن مانا شۇ پۇلغا ساتتىم دەيدىغان ئىش ئىكەن. بۇ نېمە ئۇ؟ بەي مۇنابەزەت، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇلامەسەتتىن توستى، ھازىرقى دېگىنىمىز. مۇلامەسەت دېگەن نېمە؟ مۇلامەسەت دېگەن بىر كىيىمنى سىلاشتۇرۇپكى قارىمايدۇ بۇ ئالغۇچى ئادەم ئۇ كىيىمغا. كۆزى يا ئېتىۋال يا قاراپ سىلىغان نەرسە كاپپا تۇتۇپ، مەن ماشۇ نەرسىنىڭ ئۆزىنى مانچە پۇلغا ساتىمەن يا ئالىمەن دەيدۇ. بۇنداق نەرسىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بۇنى توسقان. بۇ نېمە قىلىش؟ ئالدامچىلىق. زىيان تارتىشتىن ئىبارەت بولغان ئىشچۇ بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىزگە قۇتەيبە. دېدى قۇتەيبە، ھەدىس بايانىمىزگە ئابدۇلۋاھاب. دېدى ئابدۇلۋاھاب، ھەدىس بايانىمىزگە ئەييۇب، ئەييۇب بولسا مۇھەممەد، مۇھەممەد بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا، دېدى ئەبۇ ھۇرەيرە. توسۇلدى ئىككى خىل كىيىمدىن. شۇكى، مانا، شۇكى يۆگەنگەي، ئۇ يۆگەنگەي بىر ئادەم بىر كىيىمدە. بىر كىيىمدە يۆگىنىشتىن. قانداق قىلىكەن؟ بۇرۇنقى ئەرەبتە ھازىرقىدەك ماشىنا تىكىدىغان كىيىم بولمىغان، يوغان پالازدەك، ئەدىيالدەك كىيىم ئاپىرىپ، مۇشۇنداق يۆگەپ، پۈتۈن كىيىمنى ھەممە مىدىرلىقسىز قىلىپ قويغان بىر شەكىل باركەن. بۇنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. دەيدۇ. ئاندىن كېيىن، كۆتۈردى بۇ ئادەم بۇ كىيىمنى ئۆزىنىڭكى نېمىسىگە، دۈمبىسىگە. ۋە ئىككى خىل سېتىشتى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توستى. بىرسى نېمە قىلىش؟ سىلاش. يەنە بىرسى نېمە قىلىش؟ ئۇنى ئېتىش. مانا مۇنابەزەت. بۇنىڭدىن توستى. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر سودىنىڭكى ئۆزىنى قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ھازىر ئەمدى بىزنىڭ ياشاۋاتقان جەمئىيەت كاپىر، مۇسۇلمان ئارىلىشىپ كەتكەن بىر جەمئىيەتتە نېمە قىلىمىز؟ كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنى ياشايمىز. ھازىر بۇ كاپىرلارنىڭ جەمئىيىتىدە ئادەم يا دىنىمىزغا چۈشمەيدىغان شۇنداق ھەر خىل تىجارەتلەر، سودىلىرىچۇ بار. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر سودىنىڭكى ئۆزىگە بىز ئۇنىڭكى دۇرۇس، دۇرۇس ئەمەس ئىكەنلىكىنى ئۇقۇپ، ئۇنى چۈشىنىپ، ياكى بولمايدۇ سوراپ، بۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئۇ پۇل تاپقىلى بولىدىكەن دەپ دىكىلداپ يۈگۈرۈپ قالماي. بابۇل بەيئىل مۇنابەزەتى. بۇ تاشلىشىش، تاشلاش ئارقىلىق قىلىنغان سودىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، دېدى. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق بىر سودىدىن نېمە قىلغان؟ توسقان، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزلەرگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلغان ماڭا مالىك، مالىك بولسا مۇھەممەد يەھيا ئىبن ھەبباندىن، بۇ ئادەم بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد ئەرەجدىن، ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى، مۇلامەسەتتىن. مۇلامەسەتتىن نېمە قىلدى؟ توستى. يەنى ئايەتتە دېگىنىمىزدەك سىلاش ئارقىلىق قىلىنىدىغان سودا. ۋە مۇنابەزەتتىنمۇ نېمە قىلغانتى؟ توسقانتى دەيدۇ. بۇ ئىككىلىسىنىڭ مەنىسى يۇقىرىدا دېيىلدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەيياش ئىبن ۋەلىد. دېدى ئەيياش، ھەدىس بايان بىزگە ئابدۇل ئەلا. دېدى ئۇ ئابدۇل ئەلا، ھەدىس بايان بىزگە مەمەر. مەمەر بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئاتا ئىبن يەزىدتىن. بۇ ئادەم بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ سەئىد، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى خىل كىيىمدىن ۋە ئىككى خىل سېتىشتىن. بىرسى سىلاش، يەنە بىرسى ئېتىشىش ئارقىلىق قىلىنغان مانا سودىنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ ئۇنىچۇ توسقان دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق بىر سودىنىڭكى ئۆزىنى قەتئىي قىلىشقىچۇ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. بابۇن نەھيى لىل بائىلى ئەللا يۇھەببەلەل ئىبىلە، ئەللا يۇھەببىلەل ئىبىلە ۋەل بەقەرە ۋەل غەنەمە ۋە كۇللا مۇھەببەلەتىن. بۇ ساتقۇچى ئادەمنى توسۇشنىڭكى بابىدۇر. نېمىدىن؟ شۇنىڭدىنكى تەھبىل قىلمىغاي. مانا جۇغلىمىغاي بۇ ئادەم تۆگىنى، كالىنى ۋە مالنى ۋە ھەر قانداق مۇھەببەلەردىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا توستى دەيدۇ. ئەمدى ھەپەلە يۇھەپپىلۇ ھەپل دەيدۇ، ھاپىل دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ توپلىدى دېگەن گەپ. جۇغلىدى، بىر يەرگە ئەكىپ جۇغلاپ قويدى، يىغدى دېگەنگە مەنە بولىدۇ. مانا بۇ يىغدى دېگەن مەنىدە بولغان ھەپپەلە يۇھەپپىلۇ يىغدى، يەنى ئۇنى يىغدى دېگەنچۇ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن تۆگىنى يىغىش دېگەن گەپ مۇنداق ئەمدى. تۆگىنى يىغىشنىڭ ئۆزى ئەرەب تىلىدا تۆۋەندە كېلىدۇ، مۇسەررات دەيدۇ. مۇسەررات دېگەن سەررە يۇسەررۇ تەسرىيە دېگەن گەپ. يەنى قوي ياكى كالا ياكى بولماي تۆگىنىڭ ئۆزىنى بىر قانچە كۈن ساغماي، ئۇنىڭكى ئەمچىكى سۈتىنى قۇيۇپ قويىدىغان گەپكەن. قويغاندىن كېيىن بۇ سۈتنىڭكى ئۆزى، مانا بۇ تۆگىنىڭ ئۆزى ئەمچىكى يوغىنىغاندىن كېيىن كۆرگەن خەق، ۋوي، سۈت بەك چىقىدىغان تۆگە ئىكەن ياكى قوي يا كالا ئىكەنكەن ئەمەسمۇ دەپ، مانا ئەمەلىيەتتە ئۇنىڭكى ئۇنداق سۈت بەرگۈدەك كالا ئەمەس. ياكى تۆگە ئەمەس. مانا بۇنى ئويلاپ، بۇنى نېمە قىلىدىكەن؟ ئۇنى ساتىدىكەن. بۇنداقچۇ ئىشچۇ باركەن. شۇنىڭ بىلەن بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنىڭدىن توستى. بۇنى بىر مەنىدە تەھپىل، يەنى ھەپپەلە يۇھەپپىلى دەيدۇ. يەنە بىر مەنىدە سەررا يۇسەررۇ تەسرىيەتەن دەپچۇ ئاتايدۇ. يەنى بۇ يەردە تۆگىنى تەھپىل قىلىش، قىلماسلىق كېرەك. يەنى ئۇنى بىر قانچە كۈن سۈتىنى ساغماي، شۇنىڭدا كالىنى ۋە نېمىنى، قوينى ۋە ھەر قانداق بىر ئاشۇنداق بىر نەرسە سېغىش، يىغىش ئارقىلىق مېنى قىلىنىدىغان نەرسىنى خەققە كۆرسىتىمەن دەپ ئەسلىدە يوق. مېنى بۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئىسلام دىنىمىز توستى دەيدۇ. مېنى ھەر قانداق مۇھەببەتنى توستى دېگەن گەپ. مېنى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە بۇنىڭكى شەكلى ناھايىتى جىق. ئۆز ئەسلىدە بولمىغان نەرسىنى ياكى سىرتى بىر قانچە ھۈنەرنى ئىشلىتىش ئارقىلىق ياكى ئۇنى قىلماسلىق ئارقىلىق، مانا بۇنى ئۆزىنىڭكى ياخشى ھالىتىگە ئەكېلىش. ئەكېلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى خېرىدارغا كۆرسىتىپ، بۇنىچۇ سېتىش. ئەمما ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەسلى ماھىيىتىدىچۇ ئۇنداق نەرسە يوق. بۇ نېمە ئىسلام دىنىمىزدە ھارام. ۋە مۇسەررات، يەنى مۇسەررات دېگەن ھايۋان، يەنى سۈتى يىغىلىپ سېغىلمىغان ھايۋان، ئانداق بىر ھايۋاندۇركى، سۈتىنى سېغىلمىدى، ئۇنىڭكى سۈتىنى سېغىلمىدى. ۋە ئۇ ھايۋاندا ئۇنىچۇ سۈتىنىچۇ تۆكۈلمىدى. ھەقەنە ھەقەنە يەھقىنۇ ھەقىن دەيدۇ. قان تۆكمىگەننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەقىن دەيدۇ. ئۇنىڭدا سۈتى نېمە قىلمىدى؟ تۆكۈلمىدى. ۋە جۇغلاندى، ئۈستى نېمە قىلدى؟ جۇغلاندى. شۇنىڭ بىلەن ئۇنىڭكى سۈتىنى بىر قانچە كۈن نېمە قىلمىدى؟ نېمە قىلمىدى؟ ئۇنى سېغىلمىدى. سېغىلمىغان بولسا ئۇنى مۇسەررات دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تەسرىيەت دېگەن نېمە؟ ئەسلى تەسرىنىڭ ئەسلى لۇغەت مەنىسى سۇنى بىر يەرگە يىغىش، سولاش، كۆلدەك يەرگە. بۇنى تەسرىيەت دەيدىكەن، ئەسلى لۇغەت مەنىسى ئۇ. دېيىلىدۇ، ئاندىكى بۇنداق بىر مەنىدىن سەررەيتۇل مائە دېيىلىدۇ ئەرەبلەر. مۇشۇنداق دەيدۇ. قاچانكى سۇنى نېمە قىلسا، بىر يەردە توختاتسا، كۆلدە بىر يەرگە يىغىپ، مۇشۇنداق قىلغان ئۆزى سەررەيتۇل مائە دەيدىكەن. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇسەررات شۇ دەيمىز. يەنى دېمەك، ئاساسەن ئالدامچىلىق. بۇ ئەمدى. مەيلى، ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا شۇ ۋاقىتتىكى بولغان ئالدامچىلىقنىڭ ئۆزى شۇ مال، كالا، تۆگىدىكى ئالدامچىلىق شۇ شەكىلدە بوپتۇ. ھازىرقى دەۋردىكى ئالدامچىلىقنىڭكى شەكلى شۇنداق جىق ئۆزگىرىپ كەتتى. كۈندىن كۈنگە ئادەملەر ئوقۇپ بۇنى بىلىپ بولالماي، شۇ كۈندىن كۈنگە تەرەققىي قىلىپ، شۇنداق بۇنىڭكى، بۇ ئالدامچىنىڭ يولىمۇ شۇنداق ئاۋۇپ كېتىپ بارىدۇ ھازىر. بۇنى ئوقۇپ بولالمايۋاتىمىز. شۇ دەرىجىدە مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى. مانا بۇنىڭكى ئۆزىنى رەسمىي پۇل تاپىدىغان بىر يول ھالەتكە ئەكەلدى. ھەتتا بۇنىڭ ئۆزى بىر شىركەت قۇرۇش، شىركەت بىر قانچە بىر ئادەم قىلسا مەيلى ئىدى. ھازىر بىر قانچە ئادەم بىرلىشىپ قىلىدىغان، ھەتتاكى دۆلەتنىڭ ئۆزى ۋە شۇنىڭدەك جەمئىيەت ۋە چوڭ-چوڭ ئاشۇنداق ئىدارىلەرنىڭكى ئۆزى مۇشۇ ئىشنى قىلىدىغان بولۇپ كەتتى. مانا قىلىدىغان بولۇپ كېتىپ، ھازىر جەمئىيىتىمىز ئالدامچى، قىزىل كۆز، مۇشۇنداق مانا كىشىلەرنىڭ قولىدا بولۇۋاتىدۇ. مۇشۇنداق كىشىلەرنىڭ قولىدا بولۇۋاتقاندىكىن، بۇ ئېتىبار بىلەن مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ياخشى ئادەم كۈن يوق بولۇۋاتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئىبنى بۇكەير، دېدى ئىبنى بۇكەير، ھەدىس بايان قىلغان لەيس، لەيس بولسا جەپەر ئىبن رەبىئەدىن، بۇ كىشى ئەرەجدىن، دېدى ئەرەج، دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. سىلەر تەسرىيە قىلماڭلار تۆگىنى ۋە مالنى. يەنى سۈتىنى ساغماي بىر قانچە كۈن قىلىپ قويۇپ، ئۇنداق ئىشنى چۇ قىلماڭلار. كىمكى سېتىۋالسا، ئۇ ئادەم شۇ تەسرىيە قىلغان ئاشۇ مالنىڭ ئۆزىنى بۇنىڭدىن كېيىن، بۇنىڭدىن كېيىن تەسرىيە قىلغاندىن كېيىن، يەنى بىر قانچە كۈن، بىر قانچە كۈن ئۇنى سۈتىنى ساغمىغاندىن كېيىن ئۇ ئادەم سېتىۋەپتۇ. شۇنداق ئوخشايدۇ دەپ. شۇنىڭ بىلەن سېتىۋالغاندىن قانداق بوپتۇ دېگەن، ئۆيگە ئاپارسا، بىرلا ساغسا، شۇنىڭ يوق. ئەتىسىمۇ يوق ئۇ سۈت، ئۆگۈنسىمۇ يوق. شۇ سۈت يوق. مۇشۇنداق چىقىپ كەپتۇ. چىقىپ قالسا قانداق بولىدۇ ئۇنىڭ كېيىن؟ جەزمەن بۇ ئادەم ئۇنداق چاغنىڭ ئۆزىدە ئىككى خىل قاراشنىڭكى ئەڭ ياخشىسى بىلەن بولىدۇ. ئۆزى تاللاپ، مانا ئۆزى تاللاپ ئەڭ ياخشىسىنى قىلىدۇ. يا ياندۇرۇپ بېرىدۇ. ئال ماڭا مەن پۇلۇمنى بەر دەپ. شەرئىيدە ھالال. ياكى بولمايدۇ. ئۆزى بوپتۇ، مەن نەق پۇلنى بوپتۇ، مەن ئالىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ نېمىسى ئىشى. مانا شۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلدى؟ ئۇنى ساغدى. ساغدىن كېيىن، سېغىپ بولغاندىن كېيىن ھەم چىقىدۇ يا، چىققاندىن كېيىن ئىككى خىل كۆز قاراشنىڭ ئەڭ ياخشىسىنى قىلىدۇ. ئەگەر خالىسا ئۇ ئادەم تۇتىدۇ. بوپتۇ، ئالغىنىم ئالغان دەپ. ئەگەر خالىسا ياندۇرىدۇ بۇ ئادەم شۇ تۆگىنى ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە بىر سا خورما بىلەن بىللە ياندۇرۇپ بېرىدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ساققان سۈتىنى ئەمدى ئېپ ئىچىۋاتتى يا، ئىشلىتىۋاتقاندىن كېيىن ئۇنىڭ قارشىلىقىدا مەن قانچىلىك بولسا قىلىشتىن قەتئىينەزەر، بىر سا، يەنى 3.5 كىلو ئەتراپىدا خورمىنى ئاندىن كېيىن تۆگىنىڭ ئىگىسىگە بىللە، تۆگىنى بىللە ياندۇرۇپ، پۇلنىچۇ ئېلىۋالىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ۋە زىكىر قىلىنىدۇ ئەبى سالىھتىن ۋە مۇجاھىدتىن ۋە ۋەلىد ئىبن رەباھ، مۇسا ئىبن ياساردىن، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. مانا بىر سا خورما دەپتۇ. ما ھەدىستىمۇ. ۋە دېدى، بۇ سەلەفلەرنىڭ بەزىسى ئىبن سىرىندىن رىۋايەت قىلىپ، تائامدىن بىر سا دەپتۇ. تائام دېگەن ئاشلىق. يا بۇغداي بېرەمدۇ، قوناقنى گۈرۈچ بېرەمدۇ. بۇ بىر نېمە بېرىدۇ. بۇ نېمە؟ مانا بۇ ئىختىيار بىلەندۇر ئۈچكە. 3 كۈن ئىچىدە ئىختىياركەن. مانا مۇشۇنى دەپ بولغاندىن كېيىن، ما رىۋايەتتە ئىبن سىرىن شۇنداق دەپتىكى، بۇ ئادەمنىڭكى ئۆزى قوناق بۇغداينى بەرسە بولىدۇ، لېكىن مۇشۇنداق بولغان 3 كۈنچە ئىختىيار بار. 3 كۈنچە ئىختىيار بولۇپ، 3 كۈندىن كېيىن گەپ قىلماي تۇرسا، ئالغىن، ئالغىن، ساتقان، ساتقان، ساتقان بولۇپ كېتىدۇ. 3 كۈنگىچە ئاندىن كېيىن، بۇ نەرسە ياندۇرۇۋالدى دېسە، ياندۇرۇۋالسۇن. ئاققا ئالىمەن دېسە، ئالسا شۇ بولىدۇ دېدى. ۋە دېدى، ئۇلارنىڭ بەزىسى ئىبن سىرىندىن، سائەن مىن تەمرىن دەپتۇ. لېكىن زىكىر قىلماپتۇ. سالاسەن دېگەن گەپ زىكىر قىلماپتۇ. يەنى 3 كۈن دېگەن گەپچۇ يوق. لېكىن تەمرى دەپ رىۋايەت قىلىنىشى ئىبن سىرىندىن جىقاراق. كۈن دېگەن گەپچۇ، 3 كۈن دېگەن گەپچۇ يوق دەيدۇ. يەنى ئىبن سىرىن، مۇھەممەد ئىبن سىرىن رەھمەتۇللا ئەلەيھىدىن بۇ توغرىلىق رىۋايەت قىلغان ھەدىس نېمە مۇشۇنداق، يەنى مۇزتەرىپ، يەنى مۇشۇنداق ئىختىلاپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان بىزگە مۇئتەمىر، دېدى مۇئتەمىر، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن دەيدۇ. ھەدىس بايان بىزگە ئەبۇ ئوسمان، بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا دېدى ئابدۇللا. بىر ئادەمكى سېتىۋالغان بولسا، ئۇ ئادەم بىر قوينىكى مۇھەپپەلەت، جۇغلانغان، يەنى سۈتى جۇغلانغان، مەن ئەمچىكىدە سۈتى جۇغلانغان بىر قوينى سېتىۋالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ياندۇرۇپ بەرمەكچى بولغان بولسا ئۇ ئادەم شۇ قوينى، ياندۇرۇپ بەرسۇن ئۇ ئادەم شۇ قوي بىلەن خورمىدىن بولغان بىر سا بىلەن بىللە قوشۇپ ياندۇرۇپ بەرسۇن. ۋە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى قارشىلانغاي تىجارەتلەرنى، سودىلارنى. يەنى سودىلارنىڭ كۆزىنى ئاش سىرتتىن كەلگەن كارۋانلار، سىرتتىن شەھەرگە مال ئەكەلگەن كىشىلەرنىڭ ئالدىغا چىقىپ بازارغا كىرىشتىن بۇرۇن مۇشۇنداق كارۋانلارنىڭ ئالدىغا چىقىپ بىر نەرسە ئېلىشنىڭكى ئۆزى نېمە قىلدى، ئۇنىڭدىن توستى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئەرەجتىن، ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، لا تەلەققۇل رۇكبان، قارشى ئېلىۋالماڭلار سىلەر كارۋانلارنى. يەنى رۇكبان دېگەن راكىبنىڭ جەمئىسى بولىدۇ. بۇ رۇكبان دېگەن گەپ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بىر شەھەردىن يەنە بىر شەھەرگە ماڭغان ۋاقىت ئۆزىدە بىر قانچە جامائەت ئۆزىنىڭكى كالا، نېمە، ئات، مۇشۇنداق ئېشەك، تۆگىلىرىدە بىللە مالنى ئارتىپ شۇ ماڭىدىغان گەپ. ھەر بىرسى توپ-توپ بولۇپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ رۇكبان شۇ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن شەھەرگە كىرىشنىڭكى ئالدىدا، كىرىشنىڭكى ئالدىدا شەھەرلىك ئادەمنى ئوقۇپ، ۋوي، پالانى كېپتۇ، ۋوي، بۇ كۈنى بازار كېپتۇ دېيىشنىڭ ئالدىدا ئۇنىڭكى ئالدىغا چىقىپ، قارشىلاپ، ئۇنىڭدىكى مالنىڭكى ئۆزىنى كەلگۈچە ئادەم بىر قانچە كۈن ئۆتۈپ كېتىدۇ يا. ئۇ بازارغا كېلىپ، ئۇ مالنىڭكى قانداق كېلىشىنى ئۇقمايدۇ. ئۇقمىغاندىكىن بۇ يەردە ئادەم ئالدىن بىز ئەزا ئېلىۋالىمىز. ئادەم بازارغا كېلىشنىڭ ئالدىغىدا دەپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزىدىن ئىسلام دىنىمىز نېمە قىلغان، ئۇنى توسقان. ۋە يەنە ساتمىسۇن سىلىنىڭ بەزىڭلار ئۆزىنىڭكى بەزى قىلىپ بولغان سودىنىڭ ئۈستىگە يەنە ۋاي ئالا ياكى ساتاي دېگەن بىر ئىشنى چۇ قىلمىسۇن. ۋە كۆپتۈرۈپ نېمە قىلماڭلار، قىزىقتۇرۇپ ساتماڭلار، ئالمايدىغان نەرسىنى بۇنداق ئىشنى چۇ قىلماڭلار. ۋە يەنە ساتمىسۇن، مانا شەھەردە ياشاۋاتقان ئادەمنىڭكى ئۆزى، مانا چۆل جەزىرە، مانا يىراق يەردىن، يىرىقى، بايابان، ئاشۇنداق چۆل جەزىرىنىڭكى ئۆزىدە كېلىۋاتقان ئادەملەر ئۈچۈن ئۇنداق بىر ئىشنى چۇ، ئۇنداق بىر نەرسىنى ساتمىسۇن، سېتىپ بەرمىسۇن ئۇ ئادەمگە، دەيدۇ. نېمىشقا؟ ئۇ ئادەم كېلىپ بازارنى كۆرۈپ، ئۆزى نېمە قىلسۇن، ساتسۇن. سېتىپ ئاندىن كېيىن باشقا ئادەم نېمە قىلسۇن، ئۇنىڭ پايدىسى ئالسۇن. ۋە يەنە سۈتىنى يىغىۋالماڭلار قوينىڭ. بىر ئادەمكى سېتىۋالغان بولسا، بۇ سۈت سىز يىغىۋالغان قوينىڭ ئۆزىنى، پەس ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىككى خىل قاراشنىڭكى ئەڭ ياخشىسى بولغانلىرى بىلەن بولىدۇ. ئۇ ئادەم شۇ قوينىڭكى سۈتىنى ساققاندىن كېيىن، ئەگەر رازى بولسا ئۇ ئادەم، مانا ئىككى ياشنىڭ بىرى، ئەگەر رازى بولسا ئۇ ئادەم ئۇنى تۇتىدۇ. ۋە ئەگەر ئۇنى غەزەپ قىلسا، ۋاي، مۇنداقمۇ ئالدامچىلىق قىلامدۇ دەپ ئاشتاق قىلسا، ئۇ ئادەم بۇ قوينىڭ ئۆزىنى ياندۇرۇپ بېرىدۇ. بىر سا خورما بىلەن دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشتاق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مېنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مېنى كالا، قوي، تۆگىلىدەك مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، مانا بۇنى نېمە قىلىش، ئۇنى كۆپتۈرۈپ، ئۆزى بىر قانچە كۈن سۈتىنى ساغماي، بۇنداق بىر ئالدامچىلىق سېتىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە بۇ؟ ھارام دەيدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى بۇ نەرسىنىڭ ئۆزى قانداق؟ بۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ چاغدا ئاشتاق بولغان بولسىمۇ، ھازىرقى زامانىمىز ئۆزىدە مانا ھەر خىل نەرسىنىڭ ئۆزىدە ئەسلى ئايرىم-ئايرىم بىر نەرسە بار. بۇنى ئاپىرىپ سۇنى قوشۇپ ساتىدىغان، سۈتكە سۇنى قوشىدىغان، مۇشۇنداق ھەر خىل نەرسىچۇ بار. بۇنى ساختىكارلىق، ساختىكارلىقنىڭكى دەپ دېمىسەممۇ، ھەممىمىز بۇنى چۇ بىلىمىز. بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە؟ ھارام. بابۇن ئىنشائە رەددەل مۇسەرراتە ۋە فى ھىلبەتىھا سائۇن مىن تەمرىن دەيدۇ. بۇ بىر بابتۇر. ئەگەر خالىسا، مانا سېتىۋالغان ئادەم قايتۇرىدۇ بۇ ئادەم مۇسەرراتنى. يەنى سۈتى سېغىلمىغان كالا قوي، ئاشۇ نېمىنى، مانا تۆگىنى. ئۇنى قايتۇرۇپ بېرىدۇ. قايتۇرۇپ ۋاھالۇكى، بۇ مۇسەرراتنىڭكى سېغىشىدا باردۇر، خورمىدىن بىر سا بار. مەيلى سىز ئۇ ھېلىقى، ئۇ نېمىنى، سۈتنىڭكى ئۆزى يا 1 كىلو كەلسۇن، يا 2 كىلو كەلسۇن، ئۇ سۈتنىڭ ئۆزى. شۇ چاغىڭىزدا پەقەت شەرئىي تەرەپتىن 3.5 كىلو، 3 كىلو 200 گرام ئەتراپىدا خورمىنى بېرىپ، ئىگىسىگە مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن قوينى يا كالىنى يا تۆگىنى شۇ ياندۇرۇپ، پۇلىنى ئېلىپ كېتىسى. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ساختىكارلىق قىلسا ئاشتاق بولىدۇ ئەمدى. ھەم ئۇنىڭدىن باشقا ھازىر ساختىكارلىق ئاشتاق ئېنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ياندۇرۇۋاتسا نېمە، ئۇ دۇرۇس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن ئەمر. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە مەككى. دېدى مەككى، خەۋەر بەردى بىزگە ئىبن جۇرەيج. دېدى ئىبن جۇرەيج، خەۋەر بەردى ماڭا زىياد. شۇنداق دەپكى، جەزمەن سابىت، ئابدۇراھمان زەيدنىڭكى مەۋلاسى بولغان زايد، سابىت. خەۋەر بەردى سابىت شۇ زىيادقا شۇنداق دەپكى، بۇ سابىت ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرىدىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادىمىكى بىر قوينى، يەنى مۇسەررەت قوينى سېتىۋالغان بولسا، يەنى بىر قانچە كۈن ساغمىغان بىر قوينىڭكى ئۆزىنى، يەنى نېمە قىلغان بولسا، سېتىۋالغان بولسا، ئۇنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ سېغىپتۇ. ساغسا ئۇ قوي ئۇنداقچۇ چىقماپتۇ. چىقمىغان بولسا، قانداق قىلدى ئەمدى سېغىپ ئىچىدى-دە ئەمدى سېتىۋالدىم دەپ. مۇشۇنداق قىلغان بولسا، ئەمدى ئىككىنچى كۈنى يوق، چىقماپتۇ. چىقمىغاندىن كېيىن، ئەگەر ئەمدى قانداق قىلىدۇ ئەمدى؟ ئەمدى قانداق قىلىدۇ؟ ئەگەر رازى بولسا ئۇ ئادەم، ھە، بوپتۇ، ئالغىن، ئالغىن دەپ تۇتىدۇ. ئۆزىنىڭكى قىلىپ. ئەگەر ئۇ ئادەم بۇنىڭغا ئاچچىقى كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ مۇشۇنداق ئالدامدۇ دېگەن بولسا، مانا بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مانا ئۇنى ياندۇرۇپ بېرىدۇ. ئۇ، وإن سخط ئەگەر غەزەپ قىلسا، بۇ ئادەم ئۇنى، مانا، غەزەپ قىلغان ۋاقتىدا ئۇنىڭكى ئۆزى سېغىپ ئىچكەن ئاشۇ سۈتىنىڭكى باراۋىرىدە خورمىدىن بىر سانى قىلىپچۇ نېمە قىلىپ بەردى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياندۇرۇپچۇ بېرىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا، ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بىر ئادەم ئاشتاق قىلىپ قالغان بولسا، مۇتلەقا مانا بىر سا خورمىنىچۇ ياندۇرۇپچۇ بېرىدىغان گەپ. مۇشۇنداقچۇ قىلىپ بېرىدىغان گەپ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.